برنامه سیاسی و تحلیلی دیدگاه. سلام و درود بی پایان با تمام پارسی گویان. سلام درود بی پایان تاجیکستان. سلام درود با شما مهاجران از چشم دور و با دل نزدیکم. خوش آمدید به برنامه تحلیلی دیدگاه. مهاجران عزیز، برنامه امروزه ما مخصوص شماست. ما در برنامه امروزه درباره تمدید 90 روزه مهلت قیدی budubos صحبت میکنیم و بیشتر با هم در برنامه امروزه بحث میکنیم، صحبت میکنیم، معلومات را پیشکش مهاجران دیگر میکنیم، کسانی که از این فرمان رئیس جمهور روسیه با خبر هستید. بیایید در اینجا معلومات را در اختیار کسانی که از این فرمان بخبر هستند بگذاریم. با هم، با مصلحت هم، با مشورت هم یکدیگر را با خبر کنیم تا اینکه طبق قانون رفتار کنیم، طبق قانون مهاجرت، و این فرصت را داشته باشیم و این فرصت را غنیمت داریم که کسانی که حجت‌هایشان درست نشده است حجت‌هایشان را درست کنند و کسانی که تا 15 ایون فرصت نیافتند که budubos خود را در قلمرو روسیه قانونی کنند و این 90 روز دیگر مهلتی که داده شده است باید استفاده کرد و حتما از پی رسمی کردن budubos خود کرد. تماشاگران عزیز، واقعا تا سنه 15 ایون وقتی که در شبکه‌های اجتماعی نوبت‌پایی مهاجران هموطنانمان تا سنه وقتی که در چی دیده میشد، در همون مرکزهای مهاجرت، مرکزهای قبول حجت مهاجران دیده میشد، خیلی تأسف آور بود. در زیر باران با کودکان، نوبت‌پایی، شب نگفته، شب نخفته، روزها در زیر آفتاب، در زیر باران، با کودکان، زنهای بیچاره، مادران خیلی در وضعیت نامساعد و طاقت فرسا بودند و دیده میشد که روز آخرین، روز 15 ایون خیلی مردم به تهلکه افتاده بودند که اگر تا 15 ایون فرصت نشد که قید budubosشان را رسمی کنند، حجت‌هایشان را به رسمیت درآورند، 16 ایون یا 17 ایون آنها را چه تهدید میکند؟ چقدر نفرانی بودند که با ما در تماس بودند، قانون روسیه را خوب میدانند، زبان روسیه را خوب میدانند و خودشان همچون حقوق شناس دفاع حقوق مهاجران خدمت کردند، لیکن در هراس بودند که بعد از 15 ایون آنها را شاید حکومت روسیه، نهاد کار با مهاجرت این کشور، آنها را شاید استرداد میکند. حتی تا این حد وضعیت متشنج بود. و حالا ببینید طبق فرمان 364 رئیس جمهور روسیه، حالا 90 روز برای مهاجران فرصت داده شد که خودشان را رسما به قید مانند و به اداره های مهاجرت مراجعت کنند تا اینکه آنها رسما به قید گرفته شوند. ببینید این فرمان پرزیدنت روسیه از دیگر فرمانهای پیشترش فرق میکند و پیشتر مهلت تمدید کرده شده بود. این دفعه مهلتی که تمدید کرده شده است خیلی فرق میکند.
дар ин муҳлате ки тамдид карда шудааст, тамошобинони азиз, ҳатто онҳое ки 4-5 сол худашонро расман ба қайд намонда буданд дар ҷои зисташон, ҳоло метавонанд ки биёянд ба ҳанамун ҷое ки зиндагӣ мекунанд ба маркази муҳоҷираташ, яъне мигратсионна служба муроҷиат кунанд, ҳуҷҷатҳои худашонро бисупоранд ва талаби ба қайд мондани ҳуҷҷатҳояшон шаванд. ана тамошобинони азиз, ҳоло чандин нафароне буданд ки пинҳон шуда мегаштанд, рӯз шуда мегаштанд ба хотири он ки муҳлати будубошашон ба охир расидагӣ буд ва инҳо бояд аз ин фурсат истифода баранд. Аз ин фурсат бояд истифода баранд ва ба марказҳои муҳоҷират, ба анамун хадамоти муҳоҷирати ҷое ки зиндагӣ мекунанд, шаҳре ки зиндагӣ мекунанд, ноҳияе ки зиндагӣ мекунанд, бояд бираванд дар қаламрави Федератсияи Русия ба хадамоти муҳоҷират, яъне мигратсионная служба муроҷиат кунанд ва бигӯянд ки ман мехоҳам маро ба қайд монед ва ман будубоши худро расмӣ кунам. анакунун тамошобинони азиз, ҳоло биёед бо ҳам гуфтаҳои президенти Федератсияи муҳоҷирони Русия Вадим Кажиновро гӯш мекунем, баъд барномаро давом медиҳем. инҷо бениҳоят муфассал ва фаҳмо чӣ гуна шахсон дар инҷо бояд ҳуҷҷатҳояшонро, будубошашонро расмӣ кунанд, чӣ имкониятҳо тибқи ин фармон фароҳам шудааст, хеле муфассал гуфта гузаштааст. Гуфтаи ин Кажиновро аввал гӯш мекунем, баъд барномаро идома медиҳем. Друзья, сегодня у меня для вас очень хорошие новости. Многие из вас спрашивали про продление указа и про амнистию. Случилось и то, и другое. Сейчас я вам об этом подробно расскажу. Первое. Указ президента подписан. Теперь уже правильнее будет говорить, что это не то чтобы продление предыдущих указов. Это новый указ, который, с одной стороны, действительно продлевает предыдущие, но теперь этот указ уже не имеет срока действия. И будет там, собственно, некая логика, которую сейчас расскажу. Первое. Как было принято еще в декабре 2020 года при очередном продлении, у нас формируется правило. Как только с какой страной открывается авиасообщение, через 90 дней указ в отношении граждан этой страны действовать перестает. Это правило полностью сохраняется и теперь прям конкретно прописано в указе. Второе. Соответственно, для всех, у кого были действительные документы на момент 15 марта 2020 года. Соответственно, все, кто еще подпадает под действие указа, это все продлевается. И особенно об этом у нас спрашивают люди, у которых там либо РВП, либо вид на жительство, либо программа переселения, и они не могут заехать в Россию, потому что закрыты границы. Не переживайте, вот это все продляется, никаких проблем нет. С момента открытия авиасообщения еще 90 дней это будет работать. Бубинед тамошобинони азиз, нафароне ки шумо разрешение времени проживания доред, ё РВП доред, яъне РВП, ё вид на жительство доред, ВНЖ, шумо ба Тоҷикистон рафта будед, ва ҳоло билетҳо қимат ҳастанд, ёки билет надоред, ёки дар вақти пандемия роҳҳо баста буданд, гашта омада натавонистед. Ин гуфта истодааст ки ҳеҷ кор намекунад, дертар биёед ҳам мешавад ва метавонед биёед ва будубошатонро ба қайд гузоред ва ягон хел ваи парешонӣ надорад, ҳоҷат ба парешонӣ ва ғамхӯрӣ надорад. Дальше самое важное, та самая амнистия, о которой многие просили, прописана конкретно в этом указе, будет выглядеть следующим образом. До 30 сентября 2021 года, то есть фактически у нас больше 3 месяцев полных, отводится на этот период, до 30 сентября не принимаются решения о выдворении
ну, соответственно, о депортации, вот, о закрытии въезда, то есть вот эти все традиционные ограничения, такие решения приниматься не должны, это прописано теперь конкретно в указе. Вот, то есть если вас ловят, это должен быть штраф, потому что выдворение, соответственно, депортация, реадмиссия указом, соответственно, запрещена, да, вот прям конкретно прописан. Вот, и второй момент, до 30 сентября, то есть вот в этот весь срок, когда запрещена депортация, запрещено выдворение и все остальное, вы можете прийти с заявлением, составленным в простой форме, то есть нет какого-то строгого бланка, вы можете прийти в отдел по вопросам миграции и сказать: я хочу легализоваться, получить легальный статус. Так как выдворение запрещено, то, соответственно, вам выпишут штраф, вы его оплатите, и вас поставят на миграционный учет, то есть вас полностью легализуют. Это касается абсолютно всех иностранных граждан, независимо от того, когда вы приехали в Россию. То есть если вы 3, 5, 7 лет назад приехали, вообще без документов, у вас как бы никаких документов нет, вы до 30 сентября можете прийти с заявлением, составленным в простой письменной форме, вас обязаны легализовать. Это прописано теперь в указе. То есть раньше была большая проблема, что у нас были определенные нормы, регламентируемые там некими документами МВД. И когда все-таки какие-то сотрудники МВД в нарушении этих норм привозили мигрантов в суд, то суд говорил: у меня никаких норм нету, и человека выдворяли. Теперь прям в указе президента выдворение запрещено, поэтому до 30 сентября все дружно встаем, кто без документов, и идем легализовываться, потому что, скорее всего, вот эта вот амнистия продляться не будет. И, соответственно, вы все видели, что у нас было в конце мая, в начале июня и в Гринвуде, и в Сахарово, и по стране в других миграционных центрах, потому что все ждали до последнего. Несколько раз указ продлялся, все уже привыкли, и вот такая была как бы уже привычная, что опять продлят. Да? Вот то, что объявили сейчас, это беспрецедентно, такого раньше не было никогда. Что человек, будучи нелегалом несколько лет, может прийти, оплатить штраф и стать легальным. Это, ну, как бы очень важный момент, вы должны это понять, оценить и не ждать до 30 сентября, а идти прямо сейчас. Ну, недельку подождите, сейчас дойдут все документы, что называется, да, до всех отделов. То есть, но с 1 июля я всем рекомендую прям идти, писать заявление, оформляться, получать легальный статус, спокойно жить и работать. Далее, тоже очень важно, многие спрашивали, кто-то пустил слух, уж не знаю кто, что там якобы надо менять миграционную карту, потому что она старая и так далее. Так вот, специально в указе прописали: до 31 декабря, до конца года. Соответственно, граждане ЕАЭС могут спокойно заключать трудовые договора и дальше работать на территории Российской Федерации, независимо от цели въезда, которая была у вас прописана. То есть, если вы приехали, там, условно говоря, в 2020 году, написали цель въезда, там, не знаю, учеба, да? Ну, допустим, вы приехали там из Казахстана. Потом пандемия, все поменялось, и вам надо идти работать, да, без проблем до 31 декабря 2021 года. Вы можете заключить трудовой договор, если вы гражданин страны-члена ЕАЭС, и спокойно здесь работать, находиться и так далее. Те же страны, которые относятся к странам, которым надо получать патент, то есть страны СНГ, как мы называем, точно так же до 31 декабря 2021 года вы можете спокойно идти подавать на патент, независимо от цели въезда. То есть если у вас там была учеба или частная или что-то такое, до 31 декабря, соответственно, вы идете, спокойно подаете на патент, и все патенты, выданные до 31 декабря, будут действительны до окончания срока их действия. То есть и в 2022 году, то есть если вы сейчас получите патент, например, в сентябре, то до следующего сентября он у вас действителен. То же самое, если вы из страны ЕАЭС заключите трудовой договор, например, там, до 1 июня 2022 года, он у вас будет действовать, все будет нормально. Вот, понятно, что для заключения трудового договора нужен действующий миграционный учет. Если вы нелегал, я уже объяснил, до 30 сентября бежите бегом в районное подразделение, пишите заявление, вас легализуют, ставят на миграционный учет, заключаете договор, работаете. Если вы из страны, которая должна оформлять патент, соответственно, также, если у вас документы не в порядке, до 30 сентября приводите их в порядок, потом идете, получаете патент, и год спокойно живете, работаете на основании патента. тамошобинони азиз, умедворам ки ҳама ин гуфтаҳои ин нафарро шунидед. ман ба баъзе чизҳо ишора мекунам. бубинед,
خواهش میکنم مهاجران عزیز، حالا برنامه رو دوام میدیم، بحث ها در اینجا میشود و حتما مباحثه میکنیم، مشورت میکنیم، لیکن خواهش میکنم مهاجران عزیز به چند چیز دقت دهید. ببینید ما همیشه به خودمون پرابلم میخریم، دایم با پرابلم خود پرابلم های مهاجرت کم است که انا همین پرابلم های حجت گذاری را با جرم خودمون بعضی وقت به سر خودمون بار میکنیم. ببینید این نفر گفته شده است که تا شما درست من 3 ماه دیگر مهلت داده شد، لیکن شما تا 3 سپتامبر پایده نیستید. ببینید چند تا همون فقط این مهلت تا 15 ایون داده شده بود، چند وقت پیش، خیلی وقت پیش داده شده بود. ما تا همین 8 روز 10 روز پیشتر از 15 ایون پایده ایستادیم. بعد همین پشت در مرکزی مهاجرت همه خیلی تنبه شدن، همه رفته، هزار نفر. بعد روز 15 گریه و ناله را بینو، هیاهو را ببینو، تظاهرات را ببینو. برای همین مهاجران عزیز حال و حاضر اقلا تا 1 ایول باید انتظار بود و بعد از 1 ایول از پی رسمی کنی حجت های خود شد. این فرصت غنیمت است. حال حاضر همون حال باور کنید اکثریت بی‌پروا میگردند تقریبا تا 20 سپتامبر. بعد 20 سپتامبر شد عقلشون به جایشون میدراید، بعد سر میکنن به اداره مهاجرت رفتن تا همونه میگردن. برای همین مهاجران عزیز خواهش میکنم که حالا وقت غنیمت است، تا همین 1 هفته تا 1 ایول همه حجت هایتان را درست کنید، جمع کنید و از 1 ایول به اداره مهاجرت رفته بودوباشتان را رسمی کنید. ببینید اینجا به یک چیز مهم قید شد. اگر شما وقت پاندمی با مثلا تلویزیون مقصد داخل شدنتون بر روسیه مثلا گریم خواندن بود، مهمانی بود، مثلا گریم خصوصی بود و هاکذا، مثلا گریم چسنی میگن، اوچوب میگن، مثلا گریم یا اینکه تبابت بود و هاکذا دیگر. لیکن شما آمدید اون مهلت تمام شد، مهلتی بودوباشتون تمام شد و حالا غیر رسمی زندگی میکنید، یگان مشکل وجود نداره طبق گفته این نفر، این متخصص، و شما میتوانید رفته مراجعت کنید و بودوباشتون رو به رسمیت درآورده رسما پتن گرفته رسما کار کنید. انا برای همین هم تماشابینان عزیز، مهاجرانی که حالا ما را شنیده ایستادید، به نهایت به این مسئله اهمیت جدی دهید تا 3 سپتامبر پایده نایستید و حالا حاضر الکی سر کنید، از همین دقیقه ها سر کنید. ببینید چرا من امروز این برنامه رو مخصوصی شما، مخصوصی همین موضوع گرفتم؟ برای اون که من به چند از کسانی که بعد از بازداشت عزت امان مدافع حقوق مهاجران عزت امان رو بازداشت کردند بردند به تاجیکستان و چند از حقوق شناسان در حقوقدان ها، حقوق شناسان، مدافعان حقوق مهاجران در روسیه هستند. با چند نفرشون من مراجعت کردم، حالا در حالت ترس هستند. میگویند حالا این با مهاجران گپ زنیم یا که با برنامه شما گپ زنیم به سرمون بلا نآید، 100 بلا رو به سرمون نخریم، حالا من در امن نیستم. هم یک عزت رو بردن، اینها تمام شدن. ادا عزت بیچاره میدونست بازداشت میشود، از بلاروس گشته آمد، از پی دفاع حقوق مهاجران شد، اینها باشن چی؟ اینها باشن دل گرده‌ای حالا گپ زدن به مهاجران، فهمانیدن همیروزه مسئله ها رو ندارند. انا برای همین هم تماشابینان عزیز، همین منبر شما است. ما باید به یکدیگر کمک کنیم، و این مشکل را برطرف کنیم. در وقت پاندمی
در وقت کرانتین 100 گویم کم است، هزارها نفر به ما زنگ زدگی هستند که اکا پتنت ندارم، اکا مهلت بودوباشم تمام شده است، رجیستراسیون ندارم، چیکار کنم؟ اگر کوچه برایم، کارکوبی برایم، پلیس اگر بازداشت کند مرا استرداد میکند. چند خورنده دارم در تاجیکستان، دریافت رزق روزی آنها به عهده من است. تاجیکستان روم چیکار میکنم؟ این گونه گپ‌ها خیلی زیاد بودن، هزارها گفته شدم، باور کنید. انا حاضر وقتی که تا 15 مولد داده شده بود احوال را دیدیم. حالا باشد تا 30 سپتامبر مهلت داده شده است. بسیارا میگن با پردلیت میکند. من چه خیلی که تاکید شد. نه دوستان عزیز، تو آنجایی که دانسته میشود این پردلیت نمیشود دیگه، تمدید نمیشود. انا همین آخران مهلت است، آخران مهلت. حالا ببینید چند کشورهایی که در قدرت نمایی هیاهویشان به فلک میرسید حاضر از آمد گرسنگی گپ میزنند. حرفای رئیس جمهوری کره شمالی را شنیدید؟ اون روز از بمب‌های اتمی آمریکا را میترسان، امروز از آمد گرسنگی گپ میزنند. حالا شرایط‌های روسیه را هم دیده ایستادیم، حالا بلندشوی نرخ‌ها را هم دیده ایستادیم، حرف‌های رئیس جمهور را هم دیده ایستادیم که در تاجیکستان رئیس جمهور تاجیکستان چه گفته ایستاده است. باز همون گپ‌هایش ذخیره کنید سر شده است. زمین‌ها خشک شده رفته ایستادند، خصوصا در ولایت سوغ. به زمین‌ها آب نیست که آبیاری شوند. در همین حالت او گفته ایستاده است که باید کوشش کرد که در یک سال 2 مرتبه 3 مرتبه از زمین زراعت گرفته شود، از زمین حاصل گرفته شود. آب نیست، چرا میگیری؟ مردم را چرا فریب میکنی؟ انا برای همین هم تماشاگران عزیز، خصوصا مهاجران عزیز، باید ما یک راهی را جستجو کنیم که نه سیخ سوزد نه کباب. باید ما کاری کنیم که نفرانی که با دستنگری ما هستند، نفرانی که در تاجیکستان دستنگری ما هستند، آنها مکتب میروند، خوانندگان هستند، آنها دانشجویان هستند، آنها مادران هستند، پدران هستند، نفقه خوران هستند، کسانی هستند که به دست ما می‌نگرند. اگر ما یک شرایط درستی پول کار کردن نداشته باشیم، به نهایت ما مردم کشور در وطن بوده را عذاب می‌دهیم، رنجشون می‌دهیم. به امید این حکومت نشوید. این حکومت مرده رویم هم پروا ندارد، او فقط در همون فکر و خیال باقی ماندن در کرسیش هست. تمام امیدی همه امان را برهم داده است. یگان کس امید ندارد که به همون منصب‌های بالا کوشش غیرت کرده رفته میرسد، چون که اون منصب‌ها دیگر بند هستند. و در تاجیکستان خوانده، ختم کرده دانشگاه را جای کار یافته نمیتوانید. چقدر شما نفران مهاجران معلومات عالی دارید لیکن در غربت هستید، برابر کسی که نخوانده است، صنف نهم را تمام کرده به روسیه آمده است، به قدرتون برابر همون است. شاید به بعضی نفرانتون چیز از سر خودم گذشتگی است. معلومات عالی، آمدگی معلم در تاجیکستان جای کار نه. اینجا میباید یک نفری که صنف نهم را تمام کرده آمده دیوارزنی را یاد گرفته است، به او پاسابلیک میشود، به او لایکشانک، آموزگار، متخصص، دانشگاه ختم کردگی. من ببینید وقتی که مردم رو به این حالت آورده میرسونند، قدر قیمتی نفر دانشگاه تمام کردگی در تاجیکستان نیست، احوال همین میشود. بعد با زبانی دراز نفری که دانش ندارد، نفری که معلومات ندارد، با همون دیوارزنیش دعوا میکند که ببین حالت چی شده، تو یک معلمی آمدی دستنگری من شدی، یعنی لایکشانه که من
خشت کشانکی من. حالا رمضان حسینیان خوش آمدید به برنامه. یک نفر دیگر خبر پیش از شما به دقتتان میرسونم که از واتساپ زنگ زده بودن. زنگ را از واتساپ میبرداریم، باز صحبت را ادامه میدهیم. الو. سلام علیکم. و علیکم السلام و رحمت الله و برکاته. تنش خوبی برادر اکای شاکر؟ امیدوارم خودتان هم تنج خوب باشید. خدا رو شکر بیادت خوب هستیم. و من برای همون یک مهاجر هستم. من هم میخواستم هم قضیه عزت امان، ما جوانان هیچ وقت عزت امان رو فراموش نمیکنیم. حکومت به بوی نشد که ما او را فراموش میکنیم. او در قلب ما جا است و ما تا همین قدر به مهاجرت آمدیم که مردم تینجا امانی کشور سرزمین ما تینجی باشد، به خاطر که تینجا امنیت برای شکم خودمان، برای زندگی ما ننالیدیم. در حکومت ما آمدیم مسافرت کردیم، فقط پدر مادر روان کرد سادیم. الحمدلله ما همین در گرنگم که چی در انسانی بیگناه همه برن محکم میکنن. فهمم. ما هیچ وقت این قضیه بی‌طرف نمیشیم. بابوی نشد حکومت که ما تمام صبر کردیم. ببینید برادر عزیز، عزت امان آشکارا از سیاست‌های کارناشایمی حکومت جمهوری تاجیکستان شکایت داشت، تنقید میکرد و میگفت که شما باید از این مهاجران پشتیبانی کنید، از حقوقهایشان دفاع کنید و هاکذا این چیزها رو طلب میکرد. یک نفر دیروز تنها یک شعر را به خاطر نوشتن است، رئیس جمهور این را از این شعر نام کشیده است به خودش. آنجا گفته می شود که مثلا گریم یک قصه آورده می شود، از اون قصه نام کشیده است، همون قصه ای که شعر شدگی گفته است این را زندان کنید. بردن او را 5.5 سال زندانش کردن. برای همین برادر عزیز، خودش این حکومت همین قدر است، از هر یک سخن، از هر یک حرف غیر همین قدر ترس و هراس دارد. اگر چیزی گفتنی نباشه آقای شوکت، من باری اول به شما صحبت میکنم. تشکر. وقتی ما پرزیدنت انتخاب کردیم خدمت برای ما کنه، نه اینکه با مقابل ما. همین یک انسان باید خدمتگاری ما است، نماینده همین 8 میلیون اهالی است. ما ناراضی هستیم از سیاست این چی همین مردم بیگناه برده محکم میکنن. نهضتی گفتن نیم مردم مسلمان برده محکم کردن، گاو نزدیم. ماجتورا محکم کردن، گاو نزدیم. ریش مردم، سطر مردم خاموش شدیم. این غیبت چم نه اکو. تشکر. شما در انتخابات ریاست جمهوری اشتراک کرده بودید؟ من یگان انتخابات اشتراک نکردم، اشتراک کننده هم نیستم. تشکر به شما. من از این برادران میگم انتخابات بعدی کسی که هستی آواز میته، ما باید آواز خود طلب کنیم. بله. ما این آدم دا آواز ندادیم، این آدم چه پرزیدنت میشه؟ تشکر به شما برادر عزیز. ما بازی دیگر شفقت تکرار میکنیم که ما هیچ وقت عزت امان فراموش نکردیم. مخواهد که حکومت درش حکومت کنه، عزت امان رها میکنه. دیگه ما نه برای شکم نالیدم، نه برای چیزی که برای عزت امان من جانم فدا میکنه. فراموش نکنه. تشکر. خداوند همیشه شما رو سربلند موفق گرداند. من هیچ وقت خواهین میگم. تشکر به شما که به ما زنگ زدید و فکر اندیشه خودتون را گفتید. خواهین میگم. تشکر. حالا برادر رمضان حسینیان بفرمایید. برادر رمضان. خوب، سلام علیکم برادر عزیز، صدای من میرود؟ خیلی شد در برنامه های ما شرکت نمی کردید و تشکر به شما که حالا با ما هستید. تشکر به شما برادر عزیز. بله، کم را تلفظ کردیم، کمتر از پای زندگی بودیم برادر جان. علاقه من فکر میکنم کمتر خوب نیست اینترنت من. کوتاه اکر صحبت کنم درباره برادری مهاجران. اکر شفقت جان، فکری من همه است که باید ما مردم تاجیک از روسیه، از حکومت تاجیکستان طلب کنیم که پتنت برای مردم تاجیک از بین ببرن. با اون سببه که 201 بعضی روسیه در تاجیکستان است، بعضی خارجی داریم در تاجیکستان. از همین سبب برای ازبکستان هم تاجیکستان هم این دولت ها تاجیک‌ها و ازبک هم یخ بوده در روسیه. ما باید یک جن بالا باشیم، که برای که بعضی روسیه در تاجیکستان در نورک سیستم اوک نداره روسیه. ما چقدر بدنده میتر نامعلوم است.
мора шояд натиядам ба ҳамин мо бояд талаб кунем мо нагӯем ана мода вақт дод муҳлат дод мо бояд барем патент кунем мо бояд гапи русора гӯш кунем на мо бояд ҳаққи худро талаб кунем бале дуруст аст чуноне ки гуфтанд бародар рамазон ҳусейниён бениҳоят мавҷашон паст будааст ва алоқа канда шуд. ҳоло бародар табар бад аз он як занги дигар аз ватсап қабул мекунем. ман патент намекардам ман худум ба пикет ба шаҳрванд тоҷикистон патент аз байн бурда шавад бародарои моҳоҷирон талаб кунам. бале бародар ҳусейнро поён фуроред ва тавар гапашонро гӯянд. боз иншоалло ба бародар ҳусейн интернеташон хуб шавад сухан медиҳем. бародар тавар бифармоед. ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. ва алайкум ассалам ва раҳматуллоҳи ва баракатуҳ. фикри чӣ бояд кард? хаста набоши акаҷон. ташаккур. ма акам раҳмат мегум ба шумо, ба гурӯҳи ислом муҳаммад иқбол, ба группа 24. беҳад шумо инсонои хубе ки шумо мардуми тоҷика бедор карде. ташаккур ба боворетон. просто ма дар ин мардуми тоҷик бениҳоят ҳайрон мешам. ина нигоҳ кунед дар ҳамин офати селзадагӣ дар кулоба мисол 20 хона сел зад, 4 нафар да хона соз мекунанд, президент мехеза мера, 4 нафар хонара нигоҳ мекунанд ва мегарда мерава. и то ҳамин дараҷара ҳам президенти мо ҳам хеле нангу номуси мардакӣ дора ки 4 хонара соз мекунанд мехеза мера хиша реклама кунӣ. ҳамаша соз ки ба бихез бира дар пеши мардум хита нишон те. и айб нест акай Шавкат? бале ман ҳамин рӯз тамошо кардам 4 хона соз кадай 15-20 хонаи дига ӯ 4 хонаи соз кадагира нигоҳ када ай чашмош оби дидаш мереза ки она хонара президент соз кард, омад рафт, хонаи ман наомад. нахоҳ ҳукумат то ҳамин дараҷара ҳамин хеле паст боша дар Тоҷикистон. бале би айб нест? ҳамон президент худаш нанг номуси мардакӣ дора ва мардак гуфтан дуруст нест. ин чоплусои худозадагии намешидагиҳо мехезанд мегӯянд ки Тоҷикистон ободай, президенти мо шери нарай. президенти шумо мурғай, фаҳмидед? президент он мурғай, шумо ҳамад мурғбачаи президенте. худо зана шумора ки шумо чашмотона калон кушоен кани бинен дар Тоҷикистон ҳақ бисёра ё ки ботил бисёра. ҳамад кунди сина мезаним, мо мусулмоне меги. шумо мурданӣ несте? хиёл мекуне ин зиндагии Тоҷикистон як ҳаёт мерава? ҳамад мемре худозадо. ҳамад мемре як чуқри мере ҳамад. фаҳмиде? иша дониста гире ки фардо рӯзи қиёмат дар пеши худовандтон шумо чӣ ҷавоб мегуфта боше? просто ман қаҳр мекунам мардуми тоҷик ҳамин хел беномус шудагиай. акай Шавкат, ҳамин хел беномус шудагиай. хоҳарчае ки 4 сола дар Турсунзода таҷовуз карда шудай. нигоҳ кунед ки кормандони амният амакӣ гудака зада фишор оварда штоби бакала гира 90 рӯз турма кадиянд. шумо чӣ хел мефаҳмед амира? 90 рӯз одами бегуноҳа мурдани тоҷик беҳай барои ҳамин чашмошон кур шудагиай.
кар шудагиян, гунг шудагиян. нахо ки амаки ҷияни худша гӯё ки амаки таҷовуз карда боша. шумо чӣ хел мефаҳмед ака Шавкат? бисёр дарднок аст бародари азиз. марбут ба мавзӯи имрӯза чӣ гуфтанӣ ҳастед? шумо дар муҳоҷиратед ё дар Тоҷикистон? ман дар муҳоҷират ака 3.5 сол шуд. ҳуҷҷатҳоятон хуб аст? ҳуҷҷат надорум ака, ҳуҷҷат надорум. ҳуҷҷат мехоҳам кардан, инами ба тарзу ларз намедонам чӣ хел ҳуҷҷат кунам. ба шумо тавсияи мо ҳамин аст ки бародари азиз тақрибан 12 рӯзи дигар сабр кунед. тақрибан то санаҳои 1 июла ҳамун мигратсиони картие ки доред, ҳуҷҷате ки доред, муҳлати шиносномаи хориҷиятон ҳаст? ҳаст нашудааст? бо ҳамин шиносномаи хориҷиятон равед гӯед ки ман мехоҳам ба ҳамин мигратсиони служба, яъне хадамоти муҳоҷирати ҳамун шаҳре ки дар он ҷо ҳастед, равед гӯед ки ман мехоҳам будубошамро қонунӣ кунам. ака Шавкат, ман ҳамаи ин чизоро мефаҳмам ака. ман мефаҳмам, ман медонам чӣ хел документ кунам. просто пуле намерасад ака. дар Тоҷикистон кор нест. уҷа падар хӯрондан дар кор, модар хӯрондан дар кор, зану фарзанд хӯрондан дар кор. кор нест. ақаллан дар Тоҷикистон ҳамин Эмомалӣ Раҳмон ақаллан падара кор медод, оя сабуктар намешуд? ҳоло ҳатман бубинед, ҳоло шумо ин хел гуфта истодаед, ҳоло ҳатман моро аз мақомоти кишвар, аз мақомоти амнияти моро тамошо мекунанд, гӯш карда истодаанд. бубинед аҳволро. шумо ҳоло қонун қарор бароварда истодаед ки тибқи он бояд муҳоҷирон шарики иқтисодии шумо бошанд, ба шумо пул диҳанд барои пешрафти иқтисодиёти Тоҷикистон. шумо аз ин чаш доред ва мехоҳед чӣ қадар чанд нафари дигарро аз ҳисоби муҳоҷирон дар Русия маошхӯр кунед, то онҳо ҳам аз ҳисоби муҳоҷирон маош бихӯранд ва ҳам аз муҳоҷирон пул ҷамъ кунанд, ба шумо долия гирифта баранд ва шумо иқтисодиёти кишварро чархонед. бубинед, як нафаре ки бояд иқтисодиёти кишварро чархонад, аз ин пул биситонед барои чархонидани иқтисодиёти кишвар, мегӯяд ки пул надорам ки ҳуҷҷат кунам. барои пул ситонидан аз муҳоҷирон аввал пул додан дар кор ба муҳоҷирон. ҳам бояд ниҳоде ташкил шавад ки аз ҳисоби буҷа аст, аз ҳисоби ягон хайрия аст, грант аст. шумо ҳама грантҳо, ҳама чиро аз худ карда намедонед. имрӯз вақти он расидааст ки ҳамин муҳоҷирон 90 рӯз муҳлат доранд. нондеҳи, ноновари кишвар ҳастанд, бояд маблағи ҷудо карда шавад. касоне ки маблағ надоранд ки будубошишонро дар Русия ба расмият дароранд, бояд ҳукумати Тоҷикистон ба онҳо пардохт кунад маблағи онҳоро. ё ин ки бо ҳукумати Русия ба мувофиқа бирасанд ки инҳо ҷарима насупоранд, ҷаримаро муоф кунад. ҳар чӣ мебиёяд ҳукумати Тоҷикистон бояд бикунед ки ин мардум будубошишонро дар Русия қонунӣ карда аз рӯи қонун кор кунанд. бародар тавар ягон чизи дигар гуфта ҳастед? албатта. ое ки ҳозир гуфте ки шитоби ҳукумати Тоҷикистон пул бояд барои одамои худша, барои одамони Тоҷикистон бояд пул гузаронад ё ки таъминот кунад. ин гапҳоро ака дар шаби хоб гуфтанд дар кора. бояд бикунад. ҳукумат ҳамин корро накунад, чӣ кор мекунад дигар? ҳолиам ман ҳайрон мешам дар шумо. ман ҳайрон мешам ки ҳолиам шумо ҳамин корро ай ҳукумат, ай Эмомалӣ Раҳмон, шумо ҳолиам интизорен. мо интизор нестем, мо талаб карда истодаем ки бояд бикунад. талаб кардан чизи дигар аст, интизорӣ доштан чизи дигар аст. талаб не ака, талаб не. агар ҳар як марди Тоҷикистон агар
در دل خودش ذره ایمان و مسلمانی داشته باشد. برای چی من یک گپ گفته استم؟ برای که ما میمریم که امروز پگاه سال دیگه ما میمریم. نه که هر یک مرد تاجیکستان اگر ذره در دلش دین و اسلام اگر ذره جایگیر باشد هوشیار میشد، این رژیم دیکتاتوری از بین میبرد. این همه خگه. بله، تشکر برادر عزیز. حالا از واتساپ یک زنگ آمده است، واتساپ رو گوش میکنیم. الو گوش میکنم شما رو. الو شما رو میشنوم، بفرمایید. الو چی شده؟ الو ما شما رو میشنویم. الو، دوباره زنگ زنید، شاید خوب شود. حالا یک نفر با نام عبدالله 8 بفرمایید. عبدالله 8. سلام علیکم. و علیکم السلام و رحمت الله. آقا من آواز شما من در پاس اومد شده، من همین بروم گشته زنگ زنم تو قبول کنی من آقا. آوازتون نهایت جانان است، گپ زدن گرید برادر عزیز. من شما نفهم، من پاس آواز شما پاس اومده، آواز من ساز می؟ برادران دیگر اینجا عدالتوف میگفتید که آواز ما به شما نیست پست است؟ نه آواز خودتون خوبه. تمام. من خیلی گاو زنم، من گاو زنم نباش. مالش گپ زنید. من به همه طرفداران همون امام علی را همون گفتنیم که هر یک تا دهمی خونتون یک مهاجر داره، بچه امک می دودر می اکه می تقومی یک خیش تاورتون در مهاجری هست. شما فکر نمیکنه که همین امام علی اگر رحمی همین مهاجرای میخورد همین تماج نیایت همین کرکتی همین مو همین پتین کنی همین وضعیتی وزمین مو می برومدیم آسان میشد. موده حاضر همین در توا وزمین باور کنی همین تاجیکستان می بهی 50,000 پول در کره. فکر نمیکنه که این مردک بلیت 12,000 در خریده رفته با اونجا در و دوای 30-40,000 پول در کو خیلی منو وای کنیم شونا مثال همینو در سبوکی بیاریم در مثالی گفت همین امام علی یکم گرام فکر نمیکنه. این مردم میخیزه با طرفدار امام علی گاو میزنه. من حیران میشم ویودا. مردم نه، مردم طرفدارش گام نمیزنن. همین اتونیم تا چوپلوسو نه، اونها شاید چوپلوس هم نباشن، قلبا شاید چوپلوس هم نباشن. اونها گماشته گویم اگر خطا نمیکنیم، چون که اونها را وظیفه دار میکنن که گپ زنن. کی ضرورش کار است که و طرفدار امام علی رحمان گپ بزنن؟ در تاجیکستان احوال دیده شده است. اونها گماشتگان، یعنی دستنگران امام علی رحمان یا که همون جای کارشون هستند. نمیخوان جای کارشون رو از دست بدهند، وظیفه میگیرن که باید گپ زنن، گپ میزنن. شاید اونها چوپلوس هم نباشن. برادر عزیز تشکر به شما. حالا یک نفر از داخل نویستند، بفرمایید. السلام علیکم آقای شوکت. و علیکم السلام و رحمت الله. کی گپ زده شده است؟ از داخل. من از داخل نوشتم که اشتاب قبول کنید. بفرمایید. لیکن از داخل من برای посреднику یکاترینبورگ گفتنیم که مردخرو که یا رجیستراسیون پدانالات نخود 15-20,000 کنید. چیزی 2,000 بودم. مردمی که ای تاجیکستان میبود 100,000 روستا اونجا میبود 50-60,000 یا دکمن میکنه. بله. تو نخود تاجیک خودت اگیری همین کار کنی. یک ماهش 15,000 بله. بدبختو تاجیک هم وجود هم تاجیک کدیسه است. بله. شما ایزو نمیکشین، ای خودو نمیترسین. نخود یک ماه رجیستراسیون 15,000 کنی او بیچاره بلیت میگیره قرض کده میوه او درجا یا 50,000 دیگه در کاری که دکمن کنه. بله. ای بدبختو خونه تو میسوزه کامل. حالا ببینید درباره پسرد نیکای برادر گپ زدن، یعنی میانه رفها
میان رفع در حجت نگاری، میان رفع در یافتن جای کار. با دقت посредника یک اکو شوکت یک این بالینسایا هم تا توجیک است میان رفع شدگی هم بالینسا را زخوات کردگی خود از داروی قبول نمیکنه. دکتر میگه تو دمی کیایی؟ دکتر خودش دوینی مزور سینی مزور посредник میگیره. ای تو بعد قبولات میکنه. دکترشون ازش سر کدو سر به عقل و ای توجیک خودش میگن وای با دوستان فکر نمیکنن که مردم چه میبودن ای توجیک سون ای جو میوادی قپلا کای وای 100,000 قرض بود کنه و 50,000 یک قرض بود کنه بعد خونش به پول روی کنه. تو این قرض بود میکنه که یه سال میگذرد و ای سر دکمین کردن نکو. حضور شما حجتاتون خوب است؟ حجت دارید؟ رجیستراسیون دارید؟ نه اول ندار. اول پته ندارم. خدا خواهد قبول پولشاد میکنم بقربی. بسیار خوب. یا رجیستراسیون پدانال تا یک ماه 25,000 کردن بچو. ببینید. حالا ببینید این برادر درباره посредник میون رفع گپ زدن، میون رفع کار، میون رفع بالنیسه درمانگاه، میون رفع حجت نگاری و هاکذا. посредник تو همین روز شما از بالای انا همین مهاجرا خورده آمدید. بله. همین مهاجرا خورده آمدید. یک تا خشت رو از اینجا گرفته اینجا موندگی نیستید. مهاجری بیچاره درد میان، درد گرده، درد جگر، کسل، درد شوش و هاکذاها. شماها از این کشور به وای کشور به استراحت میروید، فرزندانتون رو به کشور خارجه میبرید، اینجا میبرید، اونجا میبرید و خیلی خیلی از خود رفتید از پشت مهاجران. بله. آمده است که دیگه تا این مهاجر در همین روزهای مشکلش قامت راست کردنش باید شما رایگان خدمت کنید به این مهاجران. باید رایگان جای کار یافته به این مهاجران. شما میتونید این مهاجر تا چنان ذخیره ها جمع کرده اید، مهاجر حالا شاید پای دیوار خانه‌اش را نمانده است، شما در سر تا سر تاجیکستان خانه‌دار و ماشین دار و در چند کشور خارجه چند بیزنس دار شده اید، لیکن بیچاره مهاجر حالا قامتش را راست نکرده است. از حسابی همه خون مهاجر را مکیدن. اکو شوکت حالا ببینید یک دقیقه انا برای همین هم و همین شب روزها وقتی اون آمده است که حتی مهاجری که پول نداره شما باید پول بدهید، مهاجر قامتش رو راست کند، حجتش رو درست کند، بعد باز به شما کار کند. همین مهاجر حجتش درست نباشد، همین مهاجر اگر سلامتیش درست نباشد، همین مهاجر نباشد، شما نال، شما به مینوس میروید. دیگه چنان لندهور، چنان تیارخور شده اید که دیگه از اون هیچ کار نمیبرید. همین посредник از بین رفت، شما تمام خانه فروشی، زمین فروشی، بیزنس فروشی، ماشین فروشی را سر بکنید. برای همین وقتی اون رسیده است که امروز شما دستی مهاجر را بگیرید. همین یک ماه، 2 ماه هست، 3 ماه هست، رایگان به مهاجر خدمت کنید، جای کار یافته هیچ کار نمیکند. از حساب همونی که به شما حق میدید، شما 10% حق میگیرید، 20% حق میگیرید، بعضی 50% به سر نمیش، 50% به قناعت نمیکنی. بعضی وقتی اون رسیده است که همین شب روز دست مهاجر رو بگیریم. بسیار خوب است. شما چقان هستید، کارچلان هستید، میتوانید جای کار یابید، میتوانید رفته دل دکتر رو یابید، یک گلدسته برید، یک شکلات برید، این کار رو میتوانید، حلالتون بود. لیکن وقتی اون رسیده است که انا همون نفرانی که از دستشان شما نان میخوردید و کیف کرده معیشت کرده میگشتید، امروز اونها رو دستگیری کنید، دست سخاوت باز کنید. دیگه همین وحشیگری، خونمکی رو یک گذاشتن در کار است، به انصاف اومدن در کار است. برادر از داخل دیگه چیز گفتنی هستید؟ حالا هستم. اکو شوکت همین یا посредник شایم رایون مون اساس بدبخت تا یک مو 2 تا کвартира خریدیم. همین موهی نمی последний مو ای پول موجیر یا رجیستراسیون پداناوات تو نخود 15,000 کنی، 20,000 کنی. هر روز زنگ میزد که اون کازانی سر رجیستراسیون کنیم پیش وقت 2,000 1,500 بود.
рӯзе ки ҳамин приказ боомад сразу 25-30 000 ин 50 000 ки ин чи нахӯ бовар мекунед намекунед. Якаш ба занг задем 80 000 гуфт. Гуфтам ту ақл дори 80 000 ман хона мерам. бовар мекунед ба худо дар болои сарам як урус буд шефумон 4 кас ин бригада ҳар чорум набур бепул дар хонаш прописка кард. бале тоҷи ки худом ба занг мезанем 15-20 000 як нархи мегӯяд ки ба худо дар ҳеҷ ҷо туғри намегирад. бадбахт дар як моҳ 2 та квартира харид берғарзи мошинаш. ташаккур офис аренда гирифт. як нафаре ки аз WhatsApp занг задагӣ буданд дубора ворид шуданд ба фикрам ишонро зангашонро қабул мекунем баъд боз барномаро давом медиҳем. алло ман шуморо мешунавам, садоятон хуб аст, бифармоед. Ассалому алейкум ва рахматуллохи ва табаракату. Ва алейкум ассалам ва рахматуллохи ва баракату. Меня слышите? Да, слышим. Худо шукр, альхамдулиллах. Я очень рада за то, что уважаемый президент Российской Федерации Путин Владимир Владимирович сделал такой, знаете, широкий душевный жест и понял, что все иностранные граждане, которые находятся в Российской Федерации, нуждаются в амнистии. И это очень прекрасно, что такой амнистия для всех. Поэтому все люди, которые находятся из других стран мира в Российской Федерации, имеют полное право себе, значит, легализовать все свои документы. Вот. С Божьей помощью в дальнейшем будем просить, чтобы все те, значит, граждане иностранные, которые находились в Российской Федерации и которые, значит, полностью пережили пандемию здесь, чтобы у них вот этот процесс РВП был отменен, и чтобы им автоматически дали, вот именно как гуманитарный жест, дали автоматически, беспрепятственно, вот, значит, временное проживание, разрешение, это самое, вида на жительство, ВНЖ, чтобы эти люди могли бессрочно находиться на территории Российской Федерации, без всяких патентов, без всяких посредников, без всяких этих людоедов, которые находятся от Таджикистана в Российской Федерации и отбирают, то есть грабят своих же соотечественников, чтобы без них они могли легализоваться и себя чувствовать гражданами, жить и работать. Вот за это надо, знаете, сказать лично я. аз номи худом ва аз номи тамоми мардумоне ки дар муҳоҷират ва аз дигар давлатҳое ки дар Россия ҳастанд, як ташаккури зиёд баён мекунам ба ин президенти Россия Владимир Владимирович Путин бо ин кори хайри кардагиаш. Это он выполнил в действительности огромную гуманитарную помощь, акцию к людям, независимо от их вероисповедания и, значит, это самое национальности и государств пребывания. Люди, которые попались в очень трудные жизненные условия, вот такой благородный человеческий гуманитарный жест. Спасибо ему большое. Огромное человеческое спасибо всему правительству Российской Федерации, всем тем депутатам, и Каженову, и, значит, работникам органов, которые за это голосовали. Особенно, значит, таким уважаемым депутатам, как Затулину, как, значит, Калашникову и другим депутатам. Огромное им человеческое спасибо. В отношении того, что должны оплачивать вот все документы Таджикистана, это правильно, да. Они получили недавно, значит, гуманитарную помощь 100 миллионов долларов. Пускай эти деньги переведут как раз в фонд, попавший таджикам, которые находятся здесь в России. Из-за этого счета
разрешительные документы выдаваться в Российской Федерации. А нам $100 миллионов додам, цена авария экономика. Тамоми мардуми ай Тоҷикистон ки дар амиҷа ҳастай, ай ҳаму пул инода тамоми ҳуҷҷаташона тайёр кунанд тиян. Бале. Барои ҳаминам ин бисёр як кори хуб шуд. Огромное спасибо, что вы говорите вот именно на таджикском языке. Juda yaxshi bugun aka bu shu so'zlaringizda o'zbek tili bilan ham gapirib bersangiz juda yaxshi bo'ladi. Tojikistonda ko'p o'zbeklar bor. Mana inshaalloh. Ularga ham juda ham katta ko'mak bo'ladi. Mana inshaalloh постараемся. А что еще хочу сказать? Тамоми мардуми Тоҷикистон, тамоми мардуми ки аз дига давлатҳо ҳамиҷа ба ҳастед, бинед ки ин хеле дига фурсати намебиёяд. Гапи ягон посредника нагире, гапи ягон бригадира нагире, ақл фаросатона пеш кне, худора шукрона кне, ай ҳичи натарсе, рави ҳуҷҷатотона туғри кне. Анами ҳуҷҷатотона туғри кне, ҳамин қати иншоаллоҳ ба амри худо аз тамоми балову қазо шумо халос меше. Медонам ки шумо пулои калон қарз карда омадагие, дар хонаҳотон падару модари касал доре, зану фарзандотон ҳаст. Одамои хуб дар дунё нест ки албатта манаме мехре вале ки ору номус доре. Мардуми Тоҷикистон борин одами одами дастахмондор, одами номус дар дунё камай. Мафсуд ки дар ин 30 соли охир ҳам умура ин хел тартиб кардагиам. Дар тамоми вуҷудот нарса ромардагиам. ҳам барои чӣ? холаҷони азиз, садоятон канда шуд. мо маҷбурем ки шуморо қатъ кунем ва дигар тамошобинони мо шуморо намешунаванд. Садоятон қатъ шуда истодааст ва тамоман сейчас как? Сейчас как? нақш шуд. Бисёр хуб шуд. хоҳиш мекунам сейчас нормально? ва дигарон ҳам навбат расад ва дигарон интизор ҳастанд. бубинед ангуштҳояшонро боло карда истоданд ки ман гуфта истодам шуморо мухтасар. Хорошо, бисёр хуб. Ба тамоми мардумои муҳоҷири дунё дар Россия будан саломатӣ, умри дароз, ба ҳамаи мо ҳамаи хубиёи дунёро орзу мекунам. Саломат бошед, дар амони худо бошед. Некам афсус ки ҳамин сафорати Тоҷикистон дар Россия тамоми посредникора сарпарастӣ мекунад, ана барои вай мардум азоб мекашад. Агар тамоми сафорати Тоҷикистон чанд соле ки дар Россия ҳастай ин кора намекардагар, тамоми мардуми Тоҷикистон як гривор сар мебурданд, муттаҳид мешуданд, ихлосу зор намешуданд. Ҳамин хору зор шудан тамоми тоҷикоро дар тамоми на танҳо Россия, дар тамоми дунё ҳамчун экстремисту, ҳамчун террористу, ҳамчун вай значит дигар корои бад қати бадном кардагӣ бисёр кори бад аст. ҳамин балои қазое ки дар сари ҳамин мардуми коригар даровардаи худо дар сари худшон равад. ташаккури зиёд ба шумо ки ба барномаи мо файз овардед ва бисёр суханҳои ҷолиб ва дархӯри мавзӯъ гап задед. ба шумо ташаккур. ва воқеан ҳам бисёре аз нуқтаҳое ки шумо ба он ишора кардед воқеан дарди доғи имрӯзаи ҷомеа ҳастанд. Ташаккур ба шумо. ҳоло мегузарем ба Адл Адолатов. Рамазон, хуш омадед бори дигар. шумо қатъ шудед, мо барномаро давом додем. Адл Адолатов, боз иншоалло суҳбат мекунем. همه شنوندگان برادران عزیز من میشنویم میشنویم شما را. حاضر یکی از شنوندگان ما فکری باید خود را بیان نمود این اوید برهم دادنی پتین اگر همیشه شود اون پرویی که به اینجا مانده میشه گذاشته میشه همون پولها به تاجیکستان رفته زندگی ما بازم بهتر شده میکنیم همینطور نه؟ بله با دادنی سپردنی پولی پتین روسیه بوی نمیشه. اینجا از همتون میدونیم میلیارد دوزده سالن لیکن با همون روسیه زندگی شهروندان روسیه اونقدر هم خوب نیست. خب این یک مسئله دیگر بود. یک راهی دیگر هم هست.
میدونی چی؟ اگه 10-12 سال پیش شهروندان کردستان در دوام همگی 3 ماه شناسنامه روسی میگرفتن و شهروندی روسی میشدن. زیرا که اگر همچون سابق رئیس جمهوری کردستان با پوتین شرطنامه بسته بود. تصور کنید روزی که ما معلومات اولیدو اینجا می آمد حتی برای چیندنی اسناد معذرت میخوام حق حقوق نداشت. 3 ماه در 3 ماه شهروند کرگیز علیه صاحب شناسنامه روسیه میشد. من خودم شاهد که همین ترجمان شناسنامه آنها و دیگر وجود آنها ترجمه کردم. من چی گفتنی خیلی آموار بود البته، لیکن این شرایط خود حاضر رشتی با نرفته حاضر همین کنید است که حکومت با حکومت روسیه شرطنامه بند کی با این خبر میرسند و یکی از راههای بهتری میشد. بله من به حکومتداران مراجعه کرده گفتم بیاید یک کار کنیم که کی خبر میرساند ابدا کردستان میگه و برای چی ما ممکنی کردستان والا که بعد نداشت خود ندارد اکثر روسیه در کردستان و نقطه نظارت هم در کردستان محض در داغستان جایی است. یعنی در دست ما یعنی که یک کوز این روسا سلامت باشید. هست که ما بهتر نمیتوانیم شما این چیز صاحب باشید. سلامت باشید. بسیار به یک نقطه مهم اشاره کردن، یعنی پتنت را از بین بردن. اینجا به فکرم برادر رمضان هم به این اشاره کرده بودند و چند نفر دیگر در همین باره گپ زدن. حالا برادر فرخ رو گام بزنیم، باز برادر حسین بعد از آن گفته‌هایشان را پوره میکنند. برادر فرخ بفرمایید. السلام علیکم و رحمت الله برادر شوکت جان. و علیکم السلام و رحمت الله و برکاته. باری اول در برنامه شما اشتراک میکنم با کلی مردم مبارزان السلام علیکم میگم. السلام علیکم میگم با کلی مردمایی که تماشا بینن السلام علیکم میگم. باید با همین پتن گفتن هستم. شما باوری دارید که همین پتن از بین میبرن؟ این پتن یکی از هست که فایده آوری که در روسیه میبرد بیشتر از گروین و از دیگرش این بالاتر هست و این از بین بردن اینها باید تماجن سایوز بدارن. تماجن سایوز در ورده اینجا مبلغی که گم میکنن از پتن اینا باید از تاجیکستان همه را کشن بگیرن. حالا که همون خیلی به همین روسیه موز در تاجیکستان همه را پراکنده کرده، همه فروخته، همه زمینه دوسته است. بله. پتن از بین بردن اینها نمیبرن. پتن مثلا بازو ببینید شما گفتید که اینها اگر پتن از بین برند بعد همه این پولی که از پتن میگرفتن از تاجیکستان کشته میگیرن. بله. پتنت از شهروندان قرقیزستان از بین بردگی هستند، مگر همون پتنتی که برای شهروندان قرقیزستان از بین بردن یعنی از قرقیزستان همون مبلغ را زده گرفته ایستادن؟ فایده ورسوده است یا مگر که ممکن که نداشته باشد قرقیز، ممکن که یگان چیزی فایده آور نداشته باشد. ما در تاجیکستان خیلی چیز فایده آور داریم، چیزای در کاری داریم. یکی از سنگو است، یکی از دیگراش هست. از قرقیز ممکن با دیگر راه با دیگر چیز گرفته است. راهش تماجنی نیست، تماجنی نمیکند. از تاجیکستان اگر تاجیکستان با تماجن سایوز بسپارد همه را برباد میکنن، همه را نیست و نابود میکنن. این تک همون خیلی شده ایستاده است. فهمو دیده ایستیم که برادرها گپ زده ایستادن که مردم خیلی بیدار شده، شما را تشکر گفته ایستن، شما رحمت گفته ایستن. بله درک میکنیم، دیده ایستیم که بیدار شده ایستن، نه که بیدار شدگی هم در دیوانشون حال هم خوابن، فیزیکی عمل ندارن. بله. مثل با عقل خیسته بیدار شدگی هستن. ملت بیدار باشد، برای همین مردمی بیدار پاسردنیک چی لازم؟ در کار نیست. همین بودن در یگان جا پاسردنیک در کار نیست. این ملت در گوش فیل خواب است. بله.
барои ҳамуқа ин ягон фоидае надорад ва фикрам амали дар инҷа надорад. ба худо қасам ҳолои ҳамин тоҷиконро дар ҳамин ҷа мебинам, дар ҳамин сахр ва яхелоша зада дубинка кади бурда дар дуруни кабинетҳо отдельно зада буроварда депорт када медонанд ки мезанад, депорт мекунад, решотка ва маҳкам мекунад, роҳӣ мекунад. ҳамаи ҳамина дидестиам тоҷикҳо. Нав ҳамин дирӯз шуд ҳамухел. Дирӯзам ҳамухел шуд тоҷикҳо оҷа овоз баланд мекунанд, овоз даҳан доранд, зубон. Тамом. Ягон кади хеле амали физически надорад, қувватӣ намекунад. охай мардум ҳамин шумо ҳамаи ҳамира дида истодаед, ҳама бедор шудед. шумо фикр намекунед ки дар ҳамин депорт карданҳо худи Тоҷикистон ҳам ҳавасманд аст ба ҳамин депорт карданҳо? бале. ҳоло рамазонро мешунавем. Рамазон бародар гап занед. хуб, бори дига ассалому алайкум. Акай баҳодир, салому алайкум бародар. манам чӣ гум бародар, ба фикри акай Фарух розӣ нестам камтар. мо агар ҳаққи худ талаб кунем, мардумро бедор кунем. ман якум гуфту гузаштам, агар шунавида боша ки Россия армия дорад дар Тоҷикистон. Дусад якум дорад, система окна дорад дар Роғун. Зиёд чӣ намехоҳад ки Тоҷикистонро аз даст диҳад. агар мо ҳар як шаҳрванд бедор шавем, ҳаққи худ талаб кунем, бироем пикет, фаъолияти сиёсӣ барем, ҳамин русан девона нестанд. чӣ 10 сол пеш қирғиз мерафт, гӯё дар шаҳрванди Русия автоматик дар 3 моҳ мешуд ки мо тоҷико 200 300 500 ҳазор бачаҳо метавон 1 сол 2 сол кидат мекунад, бо посредников фиред мекунад ки шаҳрванди Русияро гирифта наметонад. ин чӣ сабаб аст? сабаби якумаш ки тарсончакии мо, тамбалии мо, бе чӣ гум дар мактаб хондагӣ нестем, мо беилмии мо, ана ҳамин сабаб мешавад ки моро кидат ҳам мекунад, ҳама корро мекунад. барои ҳамин бале бедор бояд шавем, якдигарро бедор кунем. якта агар як бародар пайдо мешавад, мисли ҳамин Иззатамо, мисли акай Шавқатҷон пайдо мешавад, мо дар раҳи рӯ нишон диҳад, мо ура дар рав яго тухматашро мезанем ки рӯшо сиёҳ кунем, аз байн барем, риск накунем. тоҷики хе мо фарҳанги безеб дорем. ҳамин марам тухмат мекунанд ки набро гап назан, ту хели у хели. ман ҳаёти шахсии ман касе бошам, ин ҳаёти шахсии ман аст. ман касе набошам, ман ҳақ дорам аз ватанам, аз ҳамватанам, аз миллатам дифоъ бояд кунам, аз динам дифоъ кунам. бояд мо ҳаёти шахсии худ касе ӯ ки чӣ кор мекард ё ки устод Муҳиддин Кабирирам баъзе tuhmatҳо мезананд, ин ҳаёти шахсишонад. барои ҳамин биёед якдигара кӯмак кунем, дастгирӣ кунем. мо дар Аврупе, мо дили мо ба бародарое ки дар Русия ҳастанд, дили мо ба худо қасам месӯзад. мо метонем беҳад аҳвол бада. бале бародарҷон, мо шаво ба Аллоҳ шоҳида, баъзе вақт ман бародароро медонам ки ашки чашмошо мереза барои бародаро. мо нигоҳ мекунем дар тани намetoqat кардан. барои ҳамин биёем баҳс кунем тоҷик, решаи тоҷики шикастан ша. тухмат кардани якдигара. ӯ касе ҳаст, нест аст, ӯ ҳаёти шахсии ӯ аст. мо бояд миллате бояд созем. мо бародаро ҳамчун бародар Шавқат Муҳаммад барои мо як аз Аллоҳ як вай аст. чӣ гум як тӯҳфа аст барои мо. ҳамин хел бародар. бале. мо бояд дар гирди он ҷамъ шавем. бибинем ҳамин масъаларо ман набардоштам, худтон набардоште, дигар кас не. ин бародар хест бардошт. мумкин аст сабаб мешавад ки ба миллат фоида мераса. бояд ба аҳамият бошед. беаҳамиятиро як тараф гузоред. агар бохабар боше, агар ҳозир ҳамин навора тамошо кардам, як навор телеграм да ҳаст, ҳаминҷа таксиста урусам бисёр ваю пайваст шудагӣ ҳастанд. ҳозир таксистора, ронандаҳои автобусҳоро ҳамаро маҷбур карда истодаанд ки онҳо ваксинатсия гузаранд. нагузаранд, маҳкам мекунанд, аккаунтҳоро, водительскиро ҳамаро маҳкам мекунанд, иҷозат наметиҳанд. хел дар Россия худаш, дар шаҳрвандои Россия Путин худаш буромад маҷбур кард ки то есть гуфт ки ин маҷбурӣ нест, озод кадоме мехоҳад, кадоме кунад. ин тараф мегузарад ки бахшиш акай Шавкатҷон, тоҷикҳо инҷа патопот кролик мешаванд. ҳамун хел аст. ҳамаро ҳамин хел карда истанд. якта пайдо мешавад, Иззат амона гум мекунанд. дигараш пайдо мешавад, гум мекунанд. хай биёед бародаро, худо мо кам ҳамин ҳуқуқи худо моро дониста, мо худо мо кам пеш равем. мана ҳаминҷа барномаҳо аст, мана бародар Шавкат аст, бародар Муҳаммад Иқбол аст, бародар Ҳусейн аст. онҳо ҳаққа гап мезананд, мақсад ёрдам метиҳанд. бо як даркори масъулият фикр дар ҳаминҷа ягон бародар медарояд, шумо дар ҳаминҷа ошкор мекунад, гап мезанад. баъд гуфтани ҳастам дар бораи Иззат Амон мегӯянд ки мо фаромӯш накардем, дар қазияи Иззат Амон ҳастем, дар фикраш ҳастем. охай ҳамун оилаи Иззат Амон баромада як навор кардагишда ҳамин хел хестан митинг карданд, беномус ном кард, кани шумо куҷо буде, дар бараш буде, ҳама гирифте. кадоме ки як имоне як дошт, як чизе ки зарае дошт, ҳамонро дар кард, як халакат хестан буромаданд.
охай барои чӣ нами ҳозир ина бо якта дига будан раҳмаҷона ина бурдан аъзои гурӯҳи ҳаминҷора муборизона раҳмаҷона бурдан бо якта дига бурдан инҳо номардо якта гифта бурдестан биёед ҳама сарҷам шавем биёед ҳама ҷиқем як каса бурдан бихезе хай бачаҳора бурдан маҳкам мекунанд охай ҳамун падар модари зане ки кадомира бурдан хезе кӯдаку чӯдакон авлод кади хезе раве пишти дари МВД раве як бор кине як бор ҳамин сабаб мешавад шумо гуфта ки як спичка дар кора кани спичка чандум спичкаҳо гузаштода чандум пажарҳо гузаштода хомӯш шуда мардуми тоҷик бародарони азиз хоҳарони азиз хезе сарҷамона хезем кадомия бурдан маҳкам карданд муборизон ноҳақ бурдан маҳкам карданд ба ҳамун статьяи 307 ки бурдан маҳкам кардаистанд хезе дифо куне хезе зану фарзанд иззат амон куҷо шуд куҷо шумо баромад мекарде баромаде гап заде ҳозир ягон навор надоре ягон ҷо истифода намекунед ягон ҷо ҳаракат надоре ин иззат амона ба шумо нишон надодаистанд иззат амона шояд ки ягон укол ягон чӣ карда бошанд ӯра нест карда бошанд ӯра ягон касалӣ карда бошанд баъд аз ягон 2-3 моҳ бурорда дар дасти шумотианд ранги бародаре ки аз ҳамин ҷа депорт кардан бурдан гузашт номашон дар ёдам нест аз ёдам баромад кани хезе гап зане куҷо шуди шумо зану фарзанди иззат амон хомӯш аст чӣ хел мо хезем мардуми тоҷик мегӯянд ки мо нағзиёи ӯра фаҳмидагием охай фаҳмидаги хезе ҳама каса дар Россия не Россия дар ҳама беқадр ҳасте шумо специально ҳамун хел кардистанд шумо бояд гӯспанди кар бошед неуправляемӣ шумо фақат ҳамин занам ба дубинка ёб твайма чурка сторону ине хели кунанд шумо хаб шине гардиам хе ино да ино фоида аст иззат амон ҳамин хел пайдо шуд шуморо пуштитон агири пеши иззат амон мерафте дар ҳамин Русия ҳамун дар кор набуд памех буромад дар ҳамун Тоҷикистон ҳам шартат гирифтан фурӯхтан иззат амона нест кардан ҳамин Россия дар ҳамин ҷа хуш аст интереси Россия ки мо гӯспанд бошем мо кар бошем ки ҳамин қапан чурка пурка гӯянд ягон статья дар қадои як хел водитель ронандара меқапанд штраф мекунанд 5-6 штрафш менависанд азат гуфта наметавона ягон чӣ гап ягон чиз гуфтӣ ба истирдод рост мешавӣ бубинед ҳоло нигоҳ кунед дар бораи таксистон гап задан дар бораи ваксинатсия гап задан ҳоло талабот ҳамин хел шудааст ки тибқи талаботи мақомоти Русия нафароне ки ҳуҷҷати ронандагии русӣ надоранд дигар ҳаққи дар Русия ронандагӣ карданро аз даст медиҳанд ин аз аввал буд ҳозир каму беш бозӣ кардан хабар хондан ба ин таъкиди ҷиддӣ шудааст ва ширкатҳое ки ин гуна ронандаҳоро таксистҳоро бо ҳуҷҷати ронандагии ғайри русӣ бо ҳуҷҷати ронандагии тоҷикӣ ёки узбекӣ ё чӣ мегиранд онҳо ҷарима баста мешаванд ҳамин хел ширкатҳо яъне ҳамин хел ширкатҳое ки таксистҳоро ба кор мегиранд ки онҳо ҳуҷҷати ронандагии русӣ надоранд анакунун нигоҳ кунед дар ин ҳолат бечора худи муҳоҷир як набуд фишор ба муҳоҷир аст аз ҷиҳати дигар ҳоло ваксинатсия гуфтам ки ваксинатсия озод аст яъне ихтиёрӣ аст бале лекин гуфтед ки муҳоҷироне ки мехоҳанд дар Русия кор кунанд бояд ваксинатсия шаванд аввал мегӯянд ки гирифтани ваксинатсия озод аст ихтиёрӣ аст мехоҳӣ мегирӣ намехоҳӣ намегирӣ лекин тамомаш гуфта истодаанд ки кас муҳоҷироне ки мехоҳанд дар Русия боқӣ бимонанду кор кунанд бояд ваксинатсия шаванд бояд ваксина гиранд бояд эмгузаронӣ шаванд анакунун нигоҳ кунед мазмуни ин гап чӣ аст мазмуни ин гап ҳамин аст ки мехоҳӣ ки дар Русия кор кунӣ ҳатман ваксина зада мешавӣ агар ваксина зада нашудӣ инро қабул накардӣ марҳамат 4 тарафат қибла меравӣ дар Тоҷикистон ё ҳам ки манипуляция карда истодан ино ба интереси инҳо ҳаст ҳазрат ана ҳамин водительски праваи тоҷикӣ иностранни ки иҷозат негуфтан пешон ин ҳоли аз ин байн хеле сол гузашт як сол якиним сол боз гузашт ино як томи ҷери кардан муш қафои пишак сур мекунад ҳамун хе давлат иҷозат надод но агрегате ки ҳамин қабул мекардаги бугем Яндекс Сити Мобил дигар таксиҳо инҳо қабул мекарданд барои чӣ қонуни Россия гуфт ки иҷозат нест
Яндекс худаш қабул мекард, ино баъд сар медодан, иноро гаи сур мекард, гаи меқапад, иноро штраф мекард, ино то есть ҳама сохтакори аст. Ино пешакӣ ба фикр ҳастанд, ино кардан. Ана ҳозир хестан, иноҳо ҳама ҳамина ман кардан. Гуфтан ки куллан мумкин нест. Қатъан мумкин нест, шуморо штраф мекунанд. бале. барои ҳамиқа чем на павадок ино рафтан хайр, наоборот, ҳамиқа гап задем, ҳамиқа буромадем баромад кардем ки муҳоҷироне ки кадоме ки дар Тоҷикистон ҳастанд, дар аэропортҳо, дар ҳамун рӯзое ки билетҳо қимат буд, набиёед, ҳолу аҳволи инҷа бад аст. Шумо қадр надоред, мо ҳеҷ ка нестем. Каму беш кадоме ки як забона медонад, як гап зада метавонад, як сиккау сураташ одам бори, инсон бори пуштагӣ, ба он шахс дахолат надорам. Ман шахсан худам 5 сол шуд, ман ҳуҷҷат надорам азрат. Беҳуҷҷат мегардам. Тамоми ҷо мерам, тамоми ҷо медарум. Як кас аз ман документ намепурсад. Як кас аз мана намехапад. дар инҷо чӣ сир аст? муносибат гапзанӣ хуб дорам, як рафтори қонун карди, як вай худамро медонам. хуб, ташаккур. бародар Баҳодур, бифармоед. салом алейкум акай Шавкат, салом алейкум акай Рамазон, акай Фарух. Инами имрӯз дар бародарони Питер комиш боша, агар бинандагони шумо, инами имрӯз 300-400 кас ай магазин народни бурдан, ҳамаша 5000 штраф кан барои як регистратсия надошта. Як регистратсия. Инами имрӯз ман худам ба дасти худам 5000 сум додагӣ раис ҷумҳур баромад. И раиси ҷумҳур руша сиё мекунад. Ами раиси ҷумҳури Тоҷикистон ами калагатсиярон руша сиё мекунад. Владимир Путина дар назар дорам, президенти Русия. намедонам чӣ хел биромад набиромад. Ами имрӯз бурдан ами 300 нафара ин ба худо қасам ака дигар қасам ман намехам, барои ки раҳмон чанд боро қасам худага қасам зада шудага. биёед инҷо аз ҳамин масъала дур нашуда, аз ҳамин масъала чунон худатон гуфтед, баъд аз фармон баромадан чӣ шудааст? 300 нафара бурда ҷарима карданд. сардори сарраёсати масъалаҳои муҳоҷирати вазорати корҳои дохилии Русия Валентина Казакова дар ин бора гап задааст. биёед гапашро гӯш кунем чӣ мегӯяд. 300 нафара бурдан, 300 нафара штраф. Баландтар кунед. Указ номер 364, который позволяет урегулировать положение иностранных граждан и лиц без гражданства на территории Российской Федерации с учетом коронавирусной инфекции. Надо отметить, что Министерство внутренних дел еще в апреле месяце направило свои предложения по включению в данный документ тех положений, которые позволят иностранному гражданину урегулировать свой правовой статус, если он находится в России, на незаконном основании. Иностранные граждане, которые находились на территории Российской Федерации незаконно на 15 марта 2020 года и не регулировали свой правовой статус до сегодняшнего дня, имеют право с 16 июня до 30 сентября обратиться в подразделение по вопросам миграции Министерства внутренних дел с мотивированным заявлением об урегулировании своего правового статуса. Если же иностранный гражданин не желает оставаться на территории Российской Федерации, он также беспрепятственно сможет выехать с территории Российской Федерации до 30 сентября 2021 года. На сегодняшний день продлеваются сроки течения всех документов, которые заканчиваются или закончились в срок с 15 марта 2020 года, соответственно, по 16 июня 2021 года. Течение сроков данных документов будет продлеваться до 31 декабря 2021 года. Остается по-прежнему возможность изменения цели въезда. То есть с какой бы целью въезда иностранный гражданин не прибыл на территорию Российской Федерации, он имеет право осуществлять работу на территории Российской Федерации. Но для этого ему необходимо оформить разрешительные документы, если это касается граждан Азербайджана, Молдовы, Украины, Таджикистана или Узбекистана. Если же это граждане ЕАЭС, то им нужно представить трудовой договор. Работодатели имеют право, если они получили разрешение на привлечение иностранной рабочей силы, использовать эту иностранную рабочую силу, опять-таки, со сменой цели въезда. То есть получать разрешительные документы для осуществления иностранными гражданами работы.
Не стоит также волноваться и тем иностранным гражданам, которые находятся за пределами Российской Федерации с разрешительными документами, такими как разрешение на временное проживание на территории Российской Федерации, вид на жительство, либо свидетельство об участии в государственной программе переселения соотечественников из-за рубежа. То есть по истечении 6 месяцев отсутствия за пределами Российской Федерации аннулироваться эти документы также не будут. Настоящим указом приостанавливается возможность вынесения решений о неразрешении въезда, сокращении сроков пребывания, аннулировании уже разрешительных документов, депортации, но за исключением тех лиц, которые представляют угрозу для Российской Федерации, а также грубейшим образом нарушают общественный порядок. Все подразделения по вопросам миграции Министерства внутренних дел работают в усиленном режиме, увеличены часы приема, поэтому все иностранные граждане, которые захотят урегулировать свой правовой статус на территории Российской Федерации, будут приняты. Во избежание очередей просьба приезжать в рабочие часы для того, чтобы соблюдать эпидемиологические меры безопасности и для того, чтобы получить наши услуги в комфортных для себя условиях. شنیدید تماشاگران عزیز؟ بله شنیدیم. بله. اکا جون ما خدم بعد دستی خدم روی کمامی یاگا پشکار قبضان گفت بودر جون هم تای چیزای ما یکم باور نکرد. ما گفتم مخی تاری ولادیمیر تاری کپورا گفته سای تاری شده سازه گفت ایجاد گفت اینا با گفت سینمات کرد با تلفن شام تاری تلفن شا کلوچات کرد یک سنی هموس داشت گفت ایجاد بسیار دام از با بیان تلفن مرا ممکن با مرا یکم اشتراک باز میکنه 5000 سوم ما مودم دا چیکاریم که ما اینا پاچ کورتا بود کرد. ای مغازین نارو نمی برادران دا پیتره یک دو ببرین شما نو ترسیده بگین رو تو آن محکم کن بگین چی واقعا رو دو اون مغازین هر یک مدت پس اوجا رنگ اپارات پول پیچات کنه کمی لبو کسی اوجا بقپن بران اوجا پیچاتش میزن 5000 اشتراک ایجاد اگر ایزا تمام نباشه کو یک پروازشی نداشته باشه مورا نه پسیان همه مهاجرای مورا میقپن داره یک برادر دیگه قفای ما با جوش دام مثل ما گفتم که جو با جو میشه میگه که با میترسیم نه قپن ما را اشتراک کنم با خدا قسم برای یار اکسترا سپادنالات ولی باید قدر ندارد تاجیک مردم میگه قدر ندارد فرمان پرزیدنت ولادیمیر پوتین حتی تاثیر ندارد و این همه گوش ندارن یک رادوای داده بخشش اکه بودار دادری میترو یک کورسانتی که فگان ندارد فرما پروسا نویسندگی پلیسیا توجیک یک نمود تاب داده در زمین توجیکی که گپ زده نمیتونه پس کرده که گفته او یگان آدمکش است که گفته کدام قاتل است او را تاب داده دست و پستوش تاب داده ناروچنیک زده گرفته بوده در موبایل و توجیک گپ زده نمیتونه این حقوق به کورسانت کی داده است انا اینا نمیدونن همین خودشون نمیدونن که حقوق کورسانت ندارد و زدن درست نیست نو اجازه دادن در کار نیست همین رو نمیدونن پروسا فرمای همین لیسیس که داره در همون میدونن که اینو میلیسه است حقوق خودشون نمیدونن یا برای همون قدر اینا همش پول کار کرده استن از پلیس هم باید در دست اجازت نامه داشته باشد آدمی کدام منطقه است از کدام منطقه او فرمان گرفته است که اونجا را اگر که یگان او روز داخل شود تلفن کردی کامیرا کردی داخل شود پشتیگیری کند تریب وارد میکند او دستوری و یا بعد در لرزه میدرایم بعد و یا گم میشوند این در اینجا استاتیا میخونند فلان استاتیا فلان این او کس پرزیدنت تو چوکر شدی گفتم بعد و یا گپ ندارن این خیلی اگر تاجیک باشه یک خودش بینن که گپ زده نمیتونن خپ و دمک تا میتونن که گفته یک تروریست که گفته یک چیز اینجا نفران زیاد شدن دیگران رو هم گوش کنیم بله یک نفر برادر چند نفر با نام مهاجر برآمدن اینجا حالا نفری که از واتساپ به ما زنگ زدگی هستن خواهش میکنم انتظار باشید اینجا نفران خیلی زیاد شدن تاجیک مسلم خواهش میکنم گپ زنید و نفری که خودتون رو مهاجر نوشته چند نفر مهاجر نوشته هستین اقلا مهاجر یک مهاجر دو کنیم بیایید سلام علیکم مهاجر دو کنیم دیگه وقتی وارد شدن تاجیک سلام علیکم اکا و علیکم السلام اکا انشالله که خوب هستید برادرها اکا بهادر خوب هستی دیده شدین همه خوبن همه انشالله خوب باشین انشالله خوب باشین الحمدلله این همین پرابلم اساسی مهاجر در همینجا ای همین حکمت خود موای
ай ҳама асосиш ай барои чӣ ина нигоҳ ки як муҳоҷири дига меояд ку ура дастгириш мекунанд ягон муҳоҷира ку беғарзи ҳами узбаки тоҷики хе намекунанд дига ҳеҷ кара хитоешам дигашам мо бисёр сол шидам ҷо даем ака мебинем мешнавем вақте ки як ҳукумати солим ки нест ай пушти муҳоҷираш гап зана ай пушти муҳоҷираш ку ҳами одами ман мерава ҳамҷа кор мекуна чӣ кор мекуна шарту шартнома мекуна ай ҳами ҳукумати ояндаи шумо ман як хоҳиш дорам ки қатъи ҳами калазардое ку шартномаи аки корирам ки чӣ хеле мекуне намекуне и ихтиёри шумову сохтори давлатдории шумо ҳаю не ки ҳамиё ку як бор соли дар давраи амурати бухоро моро фаҳм кардагиянд ку и калазардо бо падари ҳамун раҳмонованд ҳамун монданаш барои инами хамонданаш ки инамҷа моро ғам мета инами девонамон кадай мегардем исм мерем усу беҳуҷату беҳичӣ ина ки бо авкадиян намерамаш намекунамаш гашта содамда инами пасёлко мегардам намекунамаш чӣ бикунамаш охир вақте ки ҳичи маъне надора ҳамон дар дастам боша меқапам як сума мегира набошарам ҳам як сума мегира иё дига омӯхта шидагиянд дар ин тема ҳами чизе ки ҳами ришвагирие ки дар ҳами ҷаҳаи ҳами чиз дар тоҷикистон ҳам ҳамун хеле ҳамира мо мекунем мо омӯхта шидагием ҳами ришвара мо мекунем бале посредникои хидмон агар патент кунӣ ҳам ба ҳар ҳол пора медиҳӣ бале бале ака патентам кунӣ мо дар якутия буд северни дар ҳамунҷа патент кардаги будем ҳами поратии ҳамунҷа набуд меқапад тоҷикӣ мега мегӯй акаму я ҳаққаки моро наметӣ мегад охи гуфтем охи и патена барои чӣ ки магане хаяка бутеам я чизаки моро охи чойпули мо брем иним хеле ака метимаш мерам оли бародар гуфт ки забона хубу дуни мақсад рафторот хуб боша рост мега и чиз ба ҳами чизай ба манфиати тоҷикае ки мисол забона хубтар будуна инами чӣ коре кунӣ накунӣ ку ранги унаму милисои хидмунанд инами кисата мекунанд мехӯранд сувор мекунанд дақиқ медонанд ки мо соҳиб надорем инаҳо ҳама аниқ аст аниқае ки барои чӣ иёра давлатшон пуштибонӣ намекуна ҳозир агар як гап хабаршон кунам агар дар ҳамун терма бипурса инамиҷа ку дар ҳамун терма мебарам ахамшон мепурса ку як кас иниш намеяд иззат ҳамона бурден иззат ҳамон мурдаи шуморо мекоф иззат ҳамон мекоф ая чум гиҷоҳо мекоф тоҷика мурдаша мекашид мебурвард зиндаша мекашид мебурвард гирифтан бурдан ака дастгири ҳами мисол ба дасти кияй ҳукумати моҳай қатиш ҳамита ҳамкорӣ кардагия ич хели ҳукумата ҷура бароем бирем аями россияра магарам охи дига чо кунем на дар россия на дар тоҷикистон ҳол дорем на дар ҳами россия ҳол дорем гиҷое ки бирем и мора шарманда кардагия яка бовар кунед шумо шарманда иними ҳодмон кардагия дига намедунам чо кунем охи ҳам проблемаҳом зиёд якай шавкат ки бовар ки ба худо ки инами калағас нарава бародар калағас ҳами гишни як бор хомӯширо риоя кунем нафар ба номи Салим назаратон калағас ни умураю салом алейкум бародаро ва алейкум ассалом оиди ҳамин беқадрии тоҷикон мо ҳамира гуфтанӣ ҳастам як 2 сол пеш дар ҳамин мо кор мекардем як аз северни корея як кас мурд ҳамун ишшав кор кард халоса ҳамун аз северни корея мурд ҳамун як муҳоҷир барои ҳамун ними ҳами вазорати корҳои хориҷии Россия коркунои посол консулои посоли ҳамун северни корея як ҳафта дар ҳамун фирмаи мо омаданд дар фирмаи мо омаданд ки чида мурд и қадар милеса охи шумораша беҳисоб як ҳафта ҳамун проверка карданд чӣ карданд вақте ки тоҷик мебира посольство ё консулство занг ҳатто телефонта намебарбуда и мо дар ватани худмон қадр чӣ гила кунем аними дӯстонам ҳамира мебинанд ҳамин чизоро мебинанд дарк мекунанд ки мо қадр надорем мо арзиш надорем дар ватани худамон дар назди ҳукумати худамон
барои ҳамишуда ҳамин хел мудdat ҳамин хел рафтор мекунанд. агар мо як арзиши муайян медоштем дар назди ҳукумат, дар назди давлат, ё ҳам ба мо дигар хел муносибатҳо мекарданд. ман ин ҳамин мисол овардам ки фарқият бин ки барои як муҳоҷир шумо қадар як ҳафта коркунои вазорати хориҷии Россия, коркунои посоли ҳамин Северни Корея як ҳафта дар ҳамин ҷо буданд. где-то як 50-60 одам буд ки барои чӣ ҳамин шарманди мо муд. вақте ки тоҷик мебара ранги ҳамин саге ки мошин мезанад ҳаром мешава кунам та мегирам борш мекунам меравад тамом. ягон кас суроғаш намекунад, ягон кас чиш намекунад. ин мо беқадрӣ мо аз ҳамун ҷо шудагиак, беқадрӣ мо дар ватан таъқир мешем. ё ҳама ин навороро мебинанд. ҳоло нигоҳ кунед, инҷо хеле нафарон ворид шуда истоданд ки мехоҳанд сухан кунанд вақти мо ҳам танг шуда истодааст. бароим биёед бо маслиҳат ҳама ба фурсат диҳем. ҳар як нафаре ки сухан мекунад бояд аз 2 дақиқа нагузарад суханрониаш. ва боз инҷо нафароне ҳастанд ки сухан карда гузаштанд, лекин боз мехоҳанд баъзе чизҳои ногуфтаашонро бигӯянд. ба инҳо ҳам масалан гирем боз фурсат диҳем. барои ҳамин ки ҳама гапашро бигӯяд, мо фурсатро ба ҳама баробар бидиҳем. ҳоло як занг аз ватсап омада истодааст, ватсапро гӯш мекунем ва дигарон фикри андешаи худро барои иброз кардан дар ҳамин тӯли 2 дақиқа омода бошед. салому алейкум. Салому алейкум муҳоҷирон. ваалейкум ассалом, бифармоед. бародар, манам муҳоҷирам. ҳамаи сабаби ин дар як чиз аст бародаро, ҳамватано. шумо нигаҳ кунед, қирғизо аймода бесаводтаранд, вале қадрошон баландтар аст. узбеко ё дигар миллатҳо. сабаби ин ҳамаш номуттаҳидии мо аст. чӣ гуна бояд муттаҳид шавем? иззат амон тамоми ҳуқуқа медонист. барои ки муттаҳид набудем, лағат кард бурд, уна бурда куни турмаш карданд. мо бояд муттаҳид шавем. сабаби ҳамаи ҳамин бояд муттаҳид шавем. барнома барои муттаҳид шавӣ кунем. ин ҳамин шағол маслиҳат дар кор нест. ба ин бурди мо неста ки мора чизомона ини тадлид кардан. ина бо тоҷикҳо ина ҳозир рафта дар ҳуҷҷата мекунанд, сарошон хам рафта ҳар бори кор кардан мегиранд. мо бояд хаб накунем, иззат амона аз аму кунҷи решотка брорем, баромад кунем. инам хеле баромадо барои озодӣ иззат амон бояд шавад. мо бой дода истодем. мо инами мардум ҳама омада ҳоли нигаҳ кунед, оилаашон кати омада истодем. барои чӣ? мо бояд пеши ина гирем. барои пеши ина гирифтан бояд мо муттаҳид шавем. қирғизора бинед, аймода бесаводанд, вале муттаҳиданд. на давлатшон чӣ кадар мекунанд, иноя дигарон. мардум ба оилаҳояш омада истоданд. агар дурӯғ боша ва нагардонед бародаро, муттаҳид шавед. бед ҳам дар ватани худмон қудрат мекунем, ҳам дар ин ҷо. ягона роҳ инами роҳай бародаро. баробада инами барномаро барои муттаҳидшавӣ, барои ин шағоласлият дар кор нест. барои муттаҳидшавӣ, барои аз паси иззат амон задан барнома кунед, барномарезӣ кунед. мардум уҷа тайёр аст. оилаҳои ҳамун турмашидагиҳо ина аз тарафи инами чизо бо муборизо баромад кунанд. як рӯз нимрӯз ҳамун анит кунанд. хезем дар инҷа не дар ватан ҳамин аз рӯи қонун хезем муттаҳид шавем. ягона роҳ ҳамиай, дигар ягон роҳ нест. мо муттаҳид нестем, ранги мурғ анам хел мекунанд. ҳамин қа гуфтани дорам бародар. раҳмати калом ҳаматонро барори кор. худо нигаҳбон. ташаккур ба шумо. муҳоҷир 07 муҳоҷир 07 бифармоед. ассалому алейкум. ваалейкум ассалом ва раҳматуллоҳи ва баракатуҳ. ассалому алейкум ва тамоми мардуми муҳоҷир, мардуми Тоҷикистон. ягона роҳ дорем, ба ватан баргардем, аз ин издевательства буроем, аз ин ғуломӣ даст бикашем, иродара ба даст бигирем, номуса ба даст бигирем, баргардем, Тоҷикистона обод кунем. тамом, ягона роҳ ҳамин аст. ҳамин регистрашаш, патентиш, дигараш дар кор нестем барои. бояд чӣ гуна бошад? бубинед, ба Тоҷикистон баргардем. дар Тоҷикистон ки дар Русия як кор мекунед, як нафара обашро мебаред, як
لویش رو میبرید، غشتش رو میبرید، پولش رو میگیرید. در تاجیکستان چیکار میکنید؟ تا به همین امام علی رحمان اولادش رفتن نرسید، در یگونجا جای کار نیست. برای همین امام علی را گم کردند، دفن کردند در کوره. مردم باید همین حس وطن دوستی چیزی همین ای غلامی براید. آخه چی خیلی کنیم که همین از همین غلامی برایم برگردیم به تاجیکستان. روی همه آماده است. همین چیکار کرده است ما خیال می‌کنم. دله اینجا در اینجا مردم اینقدر پرابلمه. یک نفر گفته شده است 5 سال است حجت ندارم، چند نفر گفته شده است برای حجت کنی پول ندارم. بله همین خیلی است. بله برای حجت کردن پول ندارم، حتی رانندگی کردن نمیتوانی، حقوق رانندگی نداری، تا واکسیناسیون نگیری حق کار کردن نداری. چند پرابلم بالای پرابلم. حالا ببینید چند نفر رو میگویند که ماشینم رو فروختم، گوسفندم رو فروختم، گاوم رو فروختم، خونم رو فروختم. حالا یک نفر رو میدونم که همین هفته خونه اش رو فروخته است. خونه اش رو فروخته است، به اهل اویله بلیت خریده است. به اهل اویله بلیت خریده است. از همین بعد از با اهل اویله بلیت خریدن، از همین پول خونه اش $2000 پول زیاد کرده است. $2000 پول زیاد کرده است. حالا این نفر با 20 ایول به روسیه میبیاید. 20 ایول تخمینا 35-36 روز دیگر است با آمدنش. از روی گفتار خدا ببینید $2000 خورده تمام کرده، بعد میبیاید یک خونه فروخته میبیاید، بعد چیکار میکند؟ باز همین $2000 مونده است، یعنی داکیومنت کردنش در کار. اکنون میبیاید یک نفر خانه فروختگی بی خانه مونده است، به روسیه آمده شده است. حالا به داکیومنت کردن، به حجت کردن، بودوباشش رو به قید ماندن پول ندارد دیگر. این پولش در یک ماه تمام میشود. حالا یک ماه دیگر فرزندانش خوراندنش در کار، پوشاندنش در کار. ببینید حالت چی است. این خیلی آدم یک تنه است، این خیلی آدم بسیار برادر. همین یک نفر همین هفته با من گپ زد. نه مثلا خیلی آدم مردم خیلی بسیار آمده هستند، وطن ترک میکنن، دیگه جا میروند. حسی وطن دوستی نیست در مردم ما. خیلی که غلامی را قبول کردن، همه غلامی را قبول کردن. من میشن اکا جان یک سخن دارم با ما همی دکزد که ما وطن تاجیکستان ما میخرانیم میپوشونیم. رحمانوف غارت کیسه. اگر مهاجران نباشن کو مهاجران نباشن تاجیکستان ما خاک میشود. ما به شما امکانی 3 بار سخن کردن میدهیم. مثلا اگر اینجا چند نفر یک بار سخن نکردن، شاید مثلا از ما برنجند. حتما من به شما مهلت میدیم ان شاء الله. بیایید یک نفر با نام مهاجر 07 نه مهاجری تنها مهاجر گوش کنیم. ان شاء الله بهادر ان شاء الله صحبت میکنیم. این نفران رو نرنجونید و حرف دلشان رو بگن. مهاجر سلام علیکم و رحمت الله. السلام علیکم اکا شفقت بخشش میکروفون پیشنگی بدای. من گفتنیم که اکا شفقت روسیه همون خوجه خارجی رحمانوفای روسیه خوجه همون چی رحمانوفای روسیه هیچگاه برای خوبی و نیکی تاجیک میخواه که زنده بمانه و یا عمر خور بمانه یا عمر غلام بمانه. همین روسیه همین نمیخواه که تاجیک در وطن سربلند و آباد و خرسند باشه. میخواه که بیاید مهاجر در اونجا بیر چقری کنده است و در اونجا با اهل و اویله ششلیک دارن. رحمانوف چقلی که همه آهوی 2 ماه را میخره امینا در همینجا ششلیک میکنن. ما در اونجا فقط خوشم میبینه در بیل کنده و چقری کنده استیم. خانه سوز رحمانوف اینه یگان محل ای پتنت و این متنت و این همش یس بسه. همه کمان گفتنیم که روسیه هیچ گاه نمیخواه، میخواه که همین غلام زنده باشه و غلامداری آزاد. قرقیزستان چون در تاجیکستان یا زاگرام پاسپورت $100 زیاده، در قرقیزستان $10. از مهاجر تجارت داره رحمانوف. کدومه که اینجا دمیجا کدومه که رحمانوف حکومت حساب میکنه خطا میکنه. رحمانوف حکومت نیست، رحمانوف بایوی کای
رحمانов سببگار 800 قریب 1 میلیون تاجیک در قتل کشتار جنگ شهروندی. رحمانov اساسگذار صلح و وحدت نه، رحمانov اساسگذار جنگ شهروندی تاجیکستان است با خواجگان خارجیش. برای رحمانov یک همون 500,000 بمانه بس است. قسم به نام خدا همین ملت همین گوش کنه. اگر کم ترک دیگه بروا باز اینمی قرغان دوشنبه خوجان همین داماداش در تقسیم کرده گه نبیروهاش آمده است رایونا تقسیم میشه با اویروهاش بیاین قشلاقا تقسیم میشه با دستر هر یتا دمور رنگ رئیسی محله میشه. رحمانov یگام خوبی نداره از مهاجر نمیمونه که ما بیایم در همین جا بایدش. من از رحمانov خواهش دارم که ما کیهان پریم و کیهان اتول همین سمالیاتی بررسی هم بیا همین ساز اجازت بده و همین مونا که همون مهاجرا 5 برابر نکنن. برادر درباره عربه گپ زنید، درباره عربه سمالیات چی؟ بله درباره عربه حالی ما فقط ما در همون خوابمون اگر نبینیم یا میخ نمیبره یا زریعتکه تلفن نمیبره. دست لوکاشنکو دیکتاتور دیکم دیکتاتوری با چیکی زواد داره، فابریکا داره، روشای آباده. تو رحمانov چی داره؟ 30 سال میگه با جنگ شهروندی دیدیم. چی 30 سال گذشت حالا جنگ شهروندی دیدیم مر به هم گذاشت. در 3 سالیه دولت وقتتون تمام شد. بخشش کرد. تشکر جان برادر. مهاجر ضد امام. سلام علیکم و رحمت الله و برکاته. بعد برادر بهادر آماده شوید. کلی یک دقیقه شما فرصت بدید. سلام علیکم و رحمت الله و برکاته. و علیکم السلام. بفرمایید برادر. من درباره همین کارکنان حکومتی که بایگاه در داخل کار میکردن همین با همراهی جمهوری رحمان هم خیلی کار میکردن. کارکنان امنیتی هم در نظر دارم و یا هم تو خودشون گراجدانی روسیه اومده گرفته در همینجا پنسیون میکنن و خودشون در بیزار اومد رحمان یک کارکنان امنیتی ما میشناسم بیزار شده گناه اومد رحمان و حتی خودشون در چند نفرش میدونم اومده در پالکونیک هست در چیزا هستن که در همین روسیه اومده گراجدانی روسیه میکنن خودشون تو اینکه پنسیون کلان بگیرن. با همین حالت حکومت و یا خودشون هم باوری ندارن که همین حکومتی رژیم عمر رحمان باقی میمونه یا نه. همین خودشون ناز میدونن. برای اینکه باید برادران ما همه کسا با یک گپ باشیم، باید با مقابل رژیم خدازاده عمر رحمان باید مبارزه بریم. تشکر. برادر علی با نام علی. بله سلام علیکم و رحمت الله. و علیکم السلام و رحمت الله و برکاته. بر شما و با بینندگان شما. راستی که من شکایت داشتم از استودیو شما. بفرمایید. همین را گفتنی هستم که برادر رمضان بهادر فروخ همین برادرها همین استودیو را خریده باشن نمیدونم یا که سو میتونن اینجا چی میکنن همینجا ایته میای دیگه در اومدن نمیتونی میزنی همین گفت ابزا برو در یوتیوب تماشا که خیلی با دفعه دیم با بدرو اگر یکون گفت کشید برای جا برادرها بسیار مهنت قطعی میدروی در همینجا. من همین شکایت کنی هستم. التماس میکنم که خفا نشون گپ شواکی زدم برای یوتیوب در تماشا کنن با در پوشید با درویم برای که برادرها نمیتونن بخشیش ده. برادر خودت کامیرا تا گیرون که جوش دا قبول میکنم. کامیرا تا اشکال گیرون که جوش دا قبول میکنم. 100%. برادر مورنگ تو ولی چنین تو چیز نشدی که کامرا خداوند با تا چی جای تاس مونده برادر مونده. نبرات شاید تو دستات ما میدروی برادر یک تا نمیبرن هر یکی ما اینه اشکال میدرومدگی یا نمیگیرن. برای شجاعت شموک تو اشکال کرده نشون میتینه که باید مردم گپ ما در همین مبارزه بگیم جان خود رو در خطر موندیم. برادر عزیز علی ما جان خود رو در همینجا در خطر موندیم. همینجا در اومدن ما هم دیده و دانسته آینده و عاقبت. برادر فاروق جانبدار هستم. برای چی؟ برادر شما میگه همین من مادر ندارم، دادر ندارم، خواهر ندارم، میگه خونه ندارم، در ندارم، همین چی؟
و دیگران دارد همه داریم، همه چیز داریم، ما هم همه دیده و دانسته در آمدیم. خواهر ندارن برادر، وقتی این گپ ها گذشت است. بله. وقتی آن رسیده است که دیگر باید هر یک عضو این ملت صدایش را بلند کند با سیمای خودش. بله تو آشکار بدو در صف ما بدرو برادر. یا ترسیدگان یادرنی گفتن، یادرنی اروج، اینمی لایک یادرنی اروج نام کردن دولت تاجیکستان. بگذار یگان مشکلی داشته باشد بگذار. حالا نفران هستند که اهل دانش هستند، اهل ضیا هستند و نفران هستند که گپ آنها گپ است لیکن بتگ برگ در اومده رفتگی هستند. با آنها باور کنید حیران میشوی که اگر بینی نابینا و چاه هست خاموش بشینی گناه هست. با کدام دلیل، با کدام فتوا آنها خاموشن. حیران میشوی. برادر علی چی گفتنی هستید؟ بگذار وقت شما رو نگیریم. یگان گفتنی باشید بعد از شکایتتون حتما شکایتتون رو که با اینابت بگیریم. من یگان گفتنی ندارم. اگر به شرطی که یگان خطا کرده باشم پیش همه شما عذر میپرسم. خیلی میبخشیم. ما هم اون شجاعت نداریم که در بر شما با چهره روشاد بیستیم، نه که با فکر شما، با عقیده شما، با در بر شما هستیم. من بسیارتر به خاطر این گپ گفته هستم که مردم از پایان در آمده نمیتونن، برادرها میخوان که بدروی نمیتونن، برای به همین خاطر گفتم. برادر علیجان شکایتی چی معنی داشته کو؟ تمام. خواهش میکنم. شکایتی من همین بود که مردمی که از پایان میخوان گپ زدن نمیتونن، در آمده نمیتونن، برای همین من همین گپ اینا خود دا возможности در آمدی بگوخ یگان چیز سخن تا بگوخ. اینا شکایت کردی در آمدی با کدام مقصد در آمدنی بود؟ اینا شکایت علی جان خطاب رحمان استعفا بگو. فاروق جان این رحمان استعفا را من 100 بار گفتم، مگر شما یک بار من 100 بار میگم. برادر علی خواهش میکنم شما گفتنی دیگر دارید؟ نه تشکر. نه تشکر با شما. سلامت باشید و نوبت رو به دیگران میدیم. یک نفر چند حرفی انگلیسی نوشتند آماده شوند و حالا نوبت رو به بهادر میدیم. وعده کردیم بهادر در طول 1 دقیقه میتوانید فکرهای آخرین خودتان رو بگویید. بفرمایید. فکر ما سلام علیکم برادر سعید با ای برادر نبودک دیجا. امی فکر ما امی که با ما دکزد کم که ما مهاجرا وطن میخرانه میپشونیم. رحمانو فقط غارت میکنه، کامی که گپی حق بزنه او خوین میشه در وطن، کامی که دست غارتگر شه او پیشوا میشوه. انا می گپی ما نه که برادر علی را من گفتنیم که خدا نگهبانش باشه، نه برو رخچا نه که یک کورکن یک حرکت کنن پوسکای ما ببروره ما خدمه در تای چیزی بمونیم نمونیم که شما یک کورکن حرکت کنین ملت آزاد کنین. ای بدبختی ها این همی گپی ما. هم برادران خدا نشون نمیدن. به واتساپ زنگ زنید، به واتساپ وارد شده نتونستید، به ایمو زنگ زنید، برگردید به اینجا زنگ زنید، حتما وارد بشوید. نومید نشوید، حتما حرفی دلتون رو خداوند اکا جان، خداوند همه شما را نگهبان باشه. آزادی به اکا عزت تمام، آزادی به همه برادرانی که در درون این ترمه به گناه ششتگیان، آزادی به همه برادران نیتول که خداوند نگهبانتون باشه. مایل اکا جان. تمام. برادر سعید رحمتوف بفرمایید. میکروفونتون رو فعال کنید. صدام خوب شد انشالله. امیدوارم خوب باشه. سلام به تمام بینندگان شبکه اکای محمد جان، تمام برادرایی که ما را گوش میکنن چیز میکنن. نه تنها به اکای زدن آزادی به تمام سیاسیون و مخبوسان جمهوری تاجیکستان و سلام درود به تمام برادرای مخالفین موحدین. و موضوع درباره چی بود؟ روسیه از بین بخشیدیم خیر است. امروز جای ننگ است، جای جنگ است. امروز رقیب ما یک رقیب نامرد. ما باید جوانا با دندانمون انشالله که همه وقت تیاریم و در علیه این حکومت خودکامه و حکومت ظالم ما بخیزیم با چهره آزاد. یک تونه بردن، دو تونه بردن، سه تونه، ما همه وقت تیاریم. اگر ما سکوت انتخاب کنیم خیلی مشکلی بالای سر ما میشه. ما امروز میبینیم پرونده الکی چقدر به علیه شخصا ما و شما چقدر باز کردن. بالاخره از گپ حق اینها میترسن. یعنی اینها یک رقیب نامرد هستن. از رئیس جمهور تا حکومت در دولت در امنیت فرق نمیکنن. اونا همه یک کذاب هستند. بخیزیم برادرای هر یک اومد با چهره آشکار بخیزیم و جوانو برادرها، نه تنها جوانو، از 18 تا 70 ساله
بخیزیم ما جنگ نمیخوایم، ما آزادی میخوایم، ما خونخوری نمیخوایم، ما کس تو را با کس جنگ دعوت نکردیم، صلح و امنیت. ما فقط از سخنی که انسان الله سبحانه و تعالی حق داده آزادی باشه. انسان خداوند آزاد آفرده، هر کی راهی را خودش انتخاب کنه. اینو چرا ما بترسیم؟ برادر بچه شما مهاجر هستید؟ در روسیه هستید؟ نه من مهاجر هستم. بله اکا شوکت. بله برادر من بس پاتنت دارید، حجت بودوبوش، رجیستر دارید؟ من شهرونده اروپا هستم، قبول سیاسی دارم برادر. شاید من شناخت نشناختی یک چند وقت بعد در خود اینترپول دستگیر کردم از طرف خودکامه. دیگه جایی که هست ما باید واقعا از مثل سال 2012 طرفدار اعضای گروه 24 بودم و الان هم طرفدار مخالفین هستم. هر یک برادر فرق نمیکنه، نه بس از پیمان از دیگر اکای محمد، اکای فاروق، برادر مهاجر، هر مهاجر که علیه حکومت گپ زنه برادر قلبی ما، برادر زبان جانی قیامتی ما ان شاء الله. علیه رژیم خودکامه با چهره آزاد بدون چهره، اما ما فقط باید زیرکی از دست ندیم. این رقیبا امروز رقیب نامرد هستن. این رقیبا هستن که امروز به خدا جای ترس نیست. امروز اگر ما سکوت کنیم میلیون منفعت عقل سیاسی ما را یا میخوان از دایره به او 4 تا ملای که شهر چیستان میخوان او را میخوان بگیرن به همون مردم از چیز برد 4 دانه بگیم که طاغوت پرست. یعنی تشکر برادر عزیز سعید رحمتوف، بسیار خوب سخنرانی کردید. به شما تشکر میکنم. حالا 1 دقیقه برای برادر فاروق میدیم و آخرین حرف خودتون رو بزنید، بعد از آن واتساپ. بله چی گفتنی هستم؟ یک سخن گفتنی هستم با اویلواده عزت امان. کنی کجا شده شما حقوق خود رو حمایت کرده نمیخواهید؟ شما اوجه در مصیبت هستید، شما در اوجه ظلم اومدگی. این بالا ظلم کجا میشوه؟ اویلواده عزت امان بخیزید طلب کنه، بخیزید سیزا بره و یا حق و حقوقی ندارن که به شما نشان ندن، به شما سویدنکه ندن، شما ندن. آنها باید بیان. شما که نخیزید، به شما که نادرکار شید عزت امان با فرزندش با زنش نادرکار کشید نخیزه، کجا ما میخیزیم؟ کجا در نوار رو گپ میزنیم؟ در نوار هر یک نوار من اما اکای عزت امان نمبر میکنم، بسیاری مهاجر گپ میزنم. اویله عزت امان بخیزه نوار کنه، ویدیو کنه، هیچی نباشه، بچه و کچه همسایتون جمع کنه، بخیزه بره ایقافاتون جمع میشن، یک نوار کنه، زنگ زنه با محمد اقبال، با اکای شوکت که ما همین کار رو کرده استیم، ما همین فکر ما آمد، ما همونجا میرویم. در اینجا یک نوار میکنن که بسیاری مهاجر بسیار کس میفهمد. این چینه 3-4 هزار آدم میداره تماشابین، همین کورسی میشود. تشکر زیاد به شما برادر عزیز. خیلی از شما منتظر هستیم که در این برنامه ما شرکت کردید و فکر و اندیشه و ملاحظه های خودتون را ابراز نمودید. تشکر زیاد برادر. رحمت کلام در امان خداوند نگهبانتون باشه. دیگری ما نیست فعال الله در پناه الله باشه. سلامت باشید. زنگ رو از واتساپ قبول میکنیم. الو گوش میکنیم شما رو. سلام علیکم و رحمت الله. و علیکم السلام و رحمت الله و برکاته. اول دعاگو شویم که برای برادر اون سیفالله زاده امروز جراحی کردگی بدن. بله. خداوند صحت شود. بله الهی آمین. آزادی با تمام الهی آمین. زندانیان سیاسی و سوم گپ همین است که برادران مهاجر همتون یک این دور عصر 21 دور غلام فروشی است. تمام مهاجران تاجیک حاضر غلام شدگی‌اند. سال 2019 فقط از شهر مسکو از مهاجرانی که پاتنت کردگی بودن 18 میلیارد روبل روسی در یک سال درآمد کردگی مسکو فقط به غیر تریتوری دیگه است. یگان بار این شهر این دولت روس نمیخواهد که دولت ما آباد باشد. اینا فهمید بگیرین. من از سال 1993 مهاجر هستم در شهر روسیه. من تمام وزارت‌های داخلی، بیرونی، کارهای خارجی همش از 100% میدونم. فقط از برادران مهاجر التماس هر وقت یافتین درس بگیرین، آموزگاری کنین، پیشروی کنین و فقط وطن آباد کردن در کن. بله. برای پیشرفت وطن حتما سهم گذاشتن در لازم است. حتما سهم داشتن در کن.
کدومی که بی‌طرفی میکند آن وطندار نیست. بله. دیر میشود که حاضر من شست رفتگیم. تشکر به شما برادر عزیز. حالا نوبت را به دیگران میدهیم. یک نفر با نام تاجیکان سرنگون گشته هستید؟ خداوند مهربانم بفرمایید. من اگه همین گپ بیشتر نکنم میگم همین مردم خدمت یک دست سخن کنم برام وقت نگیره. ما توقع همین گپ میزده باشیم، فقط گپ میزده باشیم تمام. فقط گپ گوید ها؟ فقط گپ توقع میزده باشیم. بله. برادر خیلی همین همه تا دیدهشم همه شیروی نرشیدشن همین درآمدشن خیلی گپ زدشن خانتون بزنین نگه اوستون همه برورین این خوبه مقصد ما از پروسه ولی وضعیتی ندارم که جوان نشون بدم خدمت نشون بدم باید درنی واگون ما هم غریب بمکم. بله. برای هم میگم آخه ما تو چند گپ زنیم این گپ هم با بیکرامون هم گپ زده بود تو ما رو اومده این گپ هیچ وقت تمام نمیشه ما بمریم بریم گپ تمام نمیشه. بیا بسر مسئله بیایم آخه بخیزین رفتین همه مرده که بخیزین رفتیم تاجیکستان ای گوش بکشیم بریم میشه همون کابینتی همون آزاده و آراسته کردگیش معقول دیدش کردگیش بخیز بریم شون آخه چی گپ فقط گپ اینا بیچاره پشت شما مهاجرو اینا عزت امون در چه حال همین فقط آزادی با عزت امون آخه او با او گپ بیتگون کار بود میشه مرده که نه شما مردمی هستین که در دنیا خیلی مردم کمه نیست تایی خیلی مردم شما توج دارین در طوری سرتون ای انسانای خوب خیزن رفتیم همه کسا این همه برادر همش اینمه رولیوات میکنن در طرمون خیزن اجتون بله تو که تو خود میکنیم با خدای اقول سگ دبا چیه به همین مسئله فقط گپ گفتنتون یک ملاحظه دارم همینجا میخوام از فرصت استفاده برادر ذکر کنم. تماشابینان عزیز و اونهایی که حالا ما رو گوش میکنید و اونهایی که بعد از برنامه ما رو گوش میکنید تماشا میکنید مسئله فقط گپ من راضی نیستم. تقریبا حالا ما طوری 5 سال است برآمد میکنیم گپ میزنیم برنامه میکنیم حالا همین برنامه ما توسط رادیوی پیام با طور آنلاینی پخش شده ایستاده است و شما میتوانید که اگر فرصتی از ویدیو از یوتیوب تماشا کردن نداشته باشید در یک جای کار کرده ایستاده باشید که شرایط ویدیو تماشا کردن نیست میتوانید یک نواشنیک رو به گوشتان مانید رادیوی پیام رو ضمیمه‌اش رو یعنی پریلیژن رو از پلی مارکت یا آیفون اسکچات کنید گیرید استنافه کنید در تلفنتون و بیمالال با یک همین گوشی گوش کرده کارتان رو خشت میزنید کار میکنید رانندگی میکنید کرده برفتن گیرید. ببینید ما چند سال باز همین کار رو میکنیم و میدونید چی تو همین 1-2 سال اخیر نمیتوانستیم مردم رو به گپ دراریم و چندین نفر زنگ میزدیم گپ میزنی حرف دلت رو میگویی درد دلت رو میگویی فکرت رو میگویی اندیشت رو میگویی گفتن نمیشد. اگه 1 نفر میبراید 2 نفر میبراید 3 نفر 4 نفر 5 نفر 10 نفر همین خیلی حالا ببینید مردم شکایت دارد که به من هم نوبت بده من هم فکر اندیشه‌ام رو بگویم. مردم این خیلی تلاش کرده ایستاده است. این نشانگری آن است که مردم دارد تدریجاً بیدار شده ایستاده است. این کار های به من هم فرصت بده من هم گپم رو بگویم. این فقط گپ نه این کوشش است این تلاش است یعنی یک زینه معینی کوشش و غیرت است. این آهسته این گپ ها می رود به عمل می گذارد. این حاضر ما هر یک چیز اول شما برای مثلا گریم در یک جا کار کردنتون اول دانشگاه می روید فقط خط می خونید فقط از طرف استاد لیکس می شنوید 5 سال بعد 5 سال بعد با تجربه می روید 1 سال نیم سال تجربه آموزی میکنید 1 ماه 2 ماه هست بعد به کار به فعالیت بعد میگذارید. این هم مثل همین است. شما همین دانشمندانی که هستن کسانی که معلومات عالی دارن 5 سال لکسه فقط گپ شنیدگی هستن
هیچ فعالیت نه، یگان خیلی فعالیت نه. 5 سال لکس شنیدگی، همین ثمره 5 سال لکس شنیدن، 5 سال گپ شنیدن و 5 سال گپ زدن و 5 سال خط خواندن، 5 سال خط نوشتن میشود که بعد تمام میکند، بعد به کار میدراید. همین گپ زدن ها هم یک اینستیتوتن. همین برنامه های آنلاینی برای ملت ما یک اینستیتوت است که در اینجا گپ زدن رو میآموزیم. حالا ببینید ما فقط گپ گفته شدیم، حالا ما بیایید بین خودمان گپ زدن رو یاد گیریم. وقتی که ما بین خودمان گپ زدن رو یاد میگیریم، بین خودمان یکدیگر رو گوش کردن رو یاد میگیریم، این به چی برده میرساند؟ با اون برده میرساند که ما بر ضد ظالم هم ان شاء الله گپ زدن میتوانستگی میشویم در آینده. حالا ببینید این حکومت ظالم ملت رو گوش کرده نمیتواند. ما تربیه یافته باید برویم به تاجیکستان، گپ یکدیگرمان رو گوش کرده تونیم، حرف یکدیگرمان رو گوش کرده تونیم، به حرف یکدیگر، به اندیشه یکدیگر باید احترام گذاشتن رو یاد بگیریم. در این حالت ما میتوانیم تاجیکستان رو بسازیم. لیکن اگر ما به این حالت پخته نرسیم، به همین گپ ها پخته نرسیم، اگر وقتی که تاجیکستان رفتیم امامعلی رفت، یک نفر دیگر اومد، از وی هم دیکتاتور میسازیم. برای آن که برزدی او گپ زنی رو یاد نمیگیریم، برزدی او حرف زنی رو یاد نمیگیریم. با این حالا ما گپ زدن نتوانسته، گپ زنی رو یاد نگرفته، گفتمان بحث کنی رو ناآموخته به تاجیکستان میریم، یک نفر دیگر میشود، باز ما خاموش گپ زنی نمیتونیم، با سرها خم، دستها پیش بر، خوش آمدید پیشوا، یک نفر دیگر رو خوش آمدید جناب عالی پیش پایش سرخم کرده میگردیم. برای همین بیاید این گپ زدن هم بالاترین عمل است. حالا 1 سال 2 سال پیش این که نبود. همین گپ زدن، کسانی که میگویند که فقط گپ زده شدیم، من به شما راضی نیستم برادر، خصوصا شما که تاجیکان سرنگون گشته، من به این فکر شما راضی نیستم. برای اون که حالا فرصتی ان همین گپ ها هست، باید این گپ ها گفته شوند. شما ببینید همین گپ ها از بین روند اگر مردم حالا پخته نرسیده، همین گپ ها از بین روند، مردم پخته نمیرسند برای اصلاحات، برای طلب از حکومت، برای طلب حق از حکومت، حق و حقوق، برای طلب زندگی خوب، حق و حقوق مردم پخته نرسد، طلب کرده نمیتوند. برای همین این فقط گپ نیست. اکا جان، اکا یک سخن میخوام خوش کنم در همین گپ. من با سخنهای شما 100% راضیم. اکا شما 100% توره میگین، نه که من هم یک سوال دیگه دارم که توکای ما عذاب میکشیم. بله توکای ما همه مقصدی ما که توکای ما میخی خور و ظلیم بگردیم بدر مردم برای یک خلیف. حالا ببینید 2 سال پیش یا 1.5 سال پیش همین سوال به میان نآمده بود. مردم توسط شبکه‌های اجتماعی برآمده ای مردم ما توکای عذاب میکشیم نمیگفت. حالا همین سوال رو شما به میان گذاشتید. این هم یک نمود پیشروی است. اکا جان ما فقط میخوام ما پروس زیغ میشم اکا میبینم مردم ما بیچاره، مردم بهترین، یک مردم خوب، یک مردم خشرو در تای پای دستی و دیگه آدمو کار کردن، بیچاره گهی آدمو رو دوزا میکنن، هر چیزی آدمو رو عورت میکنن، برای دست سمپل شده خور و ذلیل گپ زدن نمیتونن بیچاره، برای حقوق چون اوخی همون میتونیم که ما هممون آدمای میفهمیدگی مردمی با عقل، با ننگ، با ناموس ان شاء الله بخیزیم خیر که کم همه نمی دیدین همتی همین انسانو برای ما حرکت کردن جون خودشون در خطر گذاشته میبرویند، مردم جمع میکنن، مردم اكو уже достаточно نیمش نیم تو نیمی همین مهاجرو بخیزن که نیم دیگه دوج تیار уже هست عذاب کشیدگی. خوب تشکر برادر عزیز، تشکر. سلامت باشید. با درد گپ بزنید، دلسوزانه گپ بزنید. تشکر به شما برادر عزیز. برادر محمد بفرمایید. محمد هستید شما؟ محمد آماده شوید تا شما تاجیک گپ بزنید. تاجیک بفرمایید. سلام علیکم آقای شوکت. و علیکم السلام و رحمت الله و برکاته. برادر عزیز، بخشش و همین هدف شما چیز است؟ هدف ما آبادی کشور برادر عزیز. آبادی کشور است. بله.
ملاحظتون رو قبل. طول چند سال است که شما سهم خود رو گذاشتگین در این رو؟ مقصد از سوالتون چی است؟ سهم در هر سوها می شود. سهم همین گپی ما سهم است. همین حرف زده شدیم برای آبادی کشور. همین سهم است. بله این سهم است. یعنی در همین روز یک روزنامه‌نگار همین خیلی برنامه میکند برای پیشرفت کشور، همین سهم است. یک دهقان نهال میشناند، همون سهم است. یک نفر متخصص انجینیر یک چیز اختراع میکند، همون سهم است. سهم فقط همون گپ‌های امام علی رحمان نیست. بله برادر شوکت، همین سوال‌های شما نیست. بله برادر شوکت، حاضر شما ببینید همین سوال گذاشته شده که چی سهم گذاشتید؟ همین گپتون سهم است. سهم برای آبادی کشور است. باید این سوال به همه داده شود. بله شما طول چند سال است که شما مبارزه میبرید سهم میگذاریدن در آبادی وطن؟ برادر عزیز، من سال 2004 عضو حزب نهضت اسلامی تاجیکستان شده بودم. سال 2008 علاقه فعالیت سیاسی را آغاز کردم تا سال 2012. سال 2012 رئیس حزب نهضت اسلامی تاجیکستان در نهایی 8 شدگی هستم. یک چند کنفرانس ها گذراندگی هستم در مقیاس نوخیه. یک چند کنفرانس ها نمایندگان حکومت در این کنفرانس هایی که من تشکیل کردگی هم اشتراک کردگی هستند. ضد خودکشی، سوئیسید، چندین به طور مثال گفته ایستادم. و در وقتی که من رئیس نوخیوی حزب نهضت اسلامی تاجیکستان بودم، در چندین دهه‌ها آبادانی گذراندگی هستیم، در چندین دهه‌های ناحیه‌اش. و وقتی که من مدیر شعبه ارشاد و فرهنگ حزب نهضت اسلامی تاجیکستان در ولایت سوخت بودم، هر هفته چندین سمینارها داشتیم، سمینارهای حقوقی، سمینارهای فرهنگی، سمینارهای علمی ادبی. مردم تا 200 نفر می آمدن در این سمینارها اشتراک میکردن، از جمله دانشجویان آمده اشتراک میکردن. همینها فعالیت بودن. همینها سهمگذاری برای بلند برداشتن فرهنگ ملی، برای بلند برداشتن حقوقی مردم، برای بلند برداشتن مدارس سیاسی مردم بودند. همین سهم است برادر. بله برادر فهمو. برای چی وقتی که شما در داخل بودید این ناعدالتی را میدیدید در اونجا مبارز نشدید و همین مخالفان بیرون از داخل مبارزه میبرند؟ برای چی خاطر؟ تشکر به این سوالتون برادر عزیز. این گپتون نادرست است. من به شما گفتم که از این فعالیت هایی که حاضر دارم من در تاجیکستان 10 برابر فعالتر بودم. اون وقتها برادر عزیز این برنامه های آنلاینی وجود نداشت، چون که شرایط اینترنتی در تاجیکستان خراب بود. و برادر عزیز من 10 برابری فعالیت حاضرم در تاجیکستان فعالیت داشتم. نارضایتم از قانون شکنی های حکومت، نارضایتم از ناعهده‌برای حکومت بود. روزهای میشد که به خاطر این اظهار نارضایت و طلب حقیقت من چندین مرتبه پشت پنجره بازداشتگاه رفتگی هستم، شبها رو در آنجا گذراندگی هستم. در همون وقت هم نمیخورید اینها، دهنهایم لبهایم رو زده دراندگی هستم. در پشت سرم رو به بالای همین ستول خم کرده پوستای تیر خالی کردگی هستم، تا اینکه جنایت هایی که بالای سر من میگفتن من به گردن بگیرم روم در پشت پنجره زندان بخوابم. همدهگان من گواه هستند. 10 تهمت را بالای سر من بار کرده نمیشدن، خوشبختانه ثابت کرده نمیتوانستم. برای همین برادر عزیز این روزها را من گذراندگی هستم. هر روز برای من پنجره زندان تهدید میکرد. امروز از پرکرور خلاص شوم پگه امنیت دعوت میکرد، از امنیت خلاص شوم میلیسه دعوت میکرد، از میلیسه خلاص شوم حکومت دعوت میکرد، از حکومت خلاص شوم رئیس جماعت دعوت میکرد. در همین حالت بودم. به خاطر چی؟ به خاطر آن که از زبان من طلب حقیقت را میشنیدند، طلب عدالت را میشنیدند. بله برادر شوکت درست قید کردید. شما ببینید برادر عزیز، من اینجا خودم را سفید کردنی نیستم. واقعا با این ملاحظه شما که
به پیشرفت کشور، به پیشرفت کشور، به ترقیات کشور، به آبادانی کشور سم گذاشتن نتوانسته ایستادیم. سم گذاشتن نتوانسته ایستادیم. خیلی افسوس میخورم. خیلی و خیلی افسوس میخورم برادر عزیز. بله برادر عزیز فهمو میخواهیم با تمام وجودی هستی به پیشرفت کشور سهم گذاریم. حالا برادر یک نفر بفرمایید، حرفای خودتون رو گفته ایستادید، یک مشکل تکنیکی به پیش آمد، حتما بعد از یک دقیقه من باز میگردم. بله برادر شوکت گفتنی همین رو بودم که مقصد چرا این مخالفان در داخل همین از جمله سیاستمداران یعنی عمر علی قوت و غیره ها در داخل بودن، اونها کار فعالیت میکردند با دولت دارو. وقتی که نوعدالتی رو میدیدن در اون داخل اونها یگان صدای بلند نمیکردن، بعد آمده در بیرون از مملکت مخالف شده یعنی حق خود رو طلب میکنند از حکومت دارو. بله برادر عزیز، من جوابگار یا ادوکت نفرانی که نامشان رو گرفتید نیستم، لیکن اگر شما در نظر داشته باشید محیدین کبیری یا من ریاست حزب نهضت اسلامی تاجیکستان و چند نفر دیگر را شما پیش از اون که این سوال رو به میان گذارید یک بار به یوتیوب سر زدید، محیدین کبیری سال 2012 نویسید یا سال 2010 نویسید، 2009 نویسید. بعد از همین سالها تقریبا به یوتیوب گذاشتن نوارها پیدا شد به میان آمد. میتوانید در سالهایی که در تاجیکستان بودن برآمدهای اینها را، نارضایتی اینها را و تنقید از حکومت رو هم بشنوید. میکردن اینها، لیکن یک چیزی بسیار مهم را باید دانسته باشید که برادر عزیز، این حکومت ما حکومت تنقید پذیر، حکومت تنقید شنو نیست. هر نفری که تنقید میکند اینها دشمن میدونن. هر نفر بجای اون که در آینه خود را ببینی، کمبودی های رخصورت را اصلاح کنی، این حکومت ما در آینه خودشان را میبینن، وقتی که آینه کمبودی هایشان را نشان میدهد آینه را میزنن میشکنن، کوشش میکنن آینه را زده بشکنن. به خاطر چی؟ به خاطر آنکه این آینه کمبودی حکومت را نشان داده است. حاضر شرایط همین است برادر عزیز، میفهمید؟ بله برادر عزیز، بله برادر شوکت میفهمم. مقصد که در این 8 میلیونی که تاجیک هست، از این 8 میلیون زیاده 6 میلیونش ناراضی است از این حکومت دارون. من انیق این رو مثال گفتم میتونم، نه که با اون خاطری که مثال دعوت هایی که شما میکنید و غیر مخالفان میکنن، این 6 میلیون میترسن که یک راه رو گیرد، با خاطری که یک قوه ندارد که با مثل شما یا با مثل محیدین کبیری یا با مثل غیره ها مخالفان، اینها میترسند که با پیش بروید حرکت کنند. وقتی که شما اگر در پیش باشید، این 6 میلیون خودش از پس شما میخیزد، اینها حق خود را طلب میکنند. برای این خاطر عزیز وقتی که به شما جدا کردیم با اتمام رسید، تشکر به شما که این گونه ملاحظه های خود را بیان کردید. واقعا به شما تشکر میکنم و ما یک نفر دیگر عبدالعزیز را گوش میکنیم. سلام علیکم و رحمت الله و برکاته کشور. و علیکم السلام و رحمت الله و برکاته. برادر ما باشی، اگر این دولت ما اگر راست بگه، گپی راست بگه، قدمی راست بمونه، اگر اکثر دولت تیز میپره. فهمیدی؟ یا برارم قدر آدمای حق کو برام که عبرت کیسن که حق نگن که ما اکثر دولت نپریم. بله. این انمی کار برده ایسان. برای که من در این سیتواسه کمتر کار کردیم، دیدم که اوجه نمیشن تو مگرفتن گریختم نمیجن. دیدم که ناحقی رفته ایسان، قدمای ناتوری زده ایسان، حق فقط رزق کرده ایسان، رزق کرده ای گوتن بس که چی گپیگه هست. ایچی که دولت کار پیش بردن نتونست، بعد همین راه قپید که من اول حقگوی رو نابود کنم که من خدمت ایسان دولت نپرم. که گبر جقید، امنیت جقید، گنرال جقید که کدمی حق میگه قبرستش کن یا ای کار خالیش کن. انمی کار پیش بردن.
حالا وابسته به موضوع چی گفتنی هستید به موضوع امروزه؟ برای که موضوع امروزه تا نمی نه حوز درآمدم من ایبال نبودم حوز ای کار مادم درآمدم نه امیر کلچات کم سر درآمدم که گپ یک کس همین نیم کلا گوش کردم که درآمدم که نفهمیدم. تاجیکستان یا در مهاجرت؟ در مهاجرت اون که 20 سال است مهاجرت در روسیه هم. حجت هایتون خوب است یعنی رجیستراسیون دارید یا پاتنت دارید؟ 3 تا گراجدان دارم غم نخور. سلامت باشید. سلامت برادر عزیز. حالا ما درباره همین مشکلات مهاجران گپ میزنیم که طبق فرمان 364 رئیس جمهور روسیه 90 روز دیگر مهلت یعنی بقید گرفت بقید ماندن خود به رسمیت درآوردن حجت های خود تمدید شد و حالا چی باید کرد که از این فرصت استفاده برد تا آخر سپتامبر پایده می استیم یا اینکه هر چه زودتر از همین 90 روزی که هست از اولین روزهاش کوشش میکنیم که حجت ها قانونی شوند. ما در همین انا گوش که ما این دی مرتای این مهلت میتیا این دی مرتای مهلت میتیا یک مرتاش مهلت داد حاضر بود دیم پاتو که می کرونا اومد اوجه ده همه روسیه خودش گدیتا 2000 اوجه دنبال یه هفته کسلی پیدا شد. بله. بعد قانون براورد که همه امیگرانت هایی که مادگیان اسپید نمیکنن داکومنتوشا با جا بیارن برای در پاتنت بردن بهتر قریب 40-50 هزار در کار که ای پراپیسکا تو پاتنت در توجد کنی یا کار پیش برن یا همین 3 ماه اگر 4 ماه اگر مهلت نتیه یا اسپید نمیکنن ممکن بعد هم خارج کنن وطن. بله. انا این دفعه هازی همین قانون مونده پیشاش کار که دست روش نه اگر شما پاتنت نکنی و پراپیسکوت نکنی و پاتنت نکنی و در دولت شما در قید نمونه ما تا همین سپتامبر 15 سپتامبر نگاه میکنیم بعد 15 سپتامبر بعد دپارتاسیون سر میکنیم. فهمو. حالا یک زنگ از واتساپ قبول میکنیم. الو. سلام علیکم. و علیکم السلام و رحمت الله. اگر شما سوزی نازین هستیم. الحمدلله. تشکر میکنم با شما بفرمایید. ما از داخل تاجیکستان زنگ میزنیم. بسیار خوب بفرمایید. خیلی مسئله که شما صحبت کردین مسئله که در اونجا فدراسیون سیاسی در پاتنت خیلی مورد دیگه همی اکاد خونه روسیه هم نرفتیم دیگه این مسئله را که ما یکم بررسی کنیم بتونیم به خاطر اونه که در دست ما هم نیست در دست نماینده‌های دولتی ما هم نیست در دست شما هم نیست. این ما یکم نه بررسی کنیم نه برطرف کرده میتونیم اگر از نگاهی همون چی فدراسیون روسیه بگیریم نه هم قانون فدراسیون روسیه با همون خاطر ما همه گپ گفتنی مکه شوکتی شما همه مردم مهاجر را دعوت میکنه که چی قدر مثال در تاجیکستان آدمو تیارن که برای برزید حکومت خواستن مبارزه برن انا ما شما را انتظار در اینجا باید گفته که اینجا گفته توجگو که تاجیکستانی‌ها که ما در اینجا انتظاریم که شما مهاجر رو ایجاد میمون برزید حکومت بخیزیم همه گپا چه خیلی اساس داره همه گپا را شما چه خیلی اثبات کردن میتونین اما یک برادر پیش ای برادر گراجان صادق گردن همه گپا را زد چی اش رو اثبات کنم همه گپ که میگه که در تاجیکستان مردم هم مهاجر را انتظارن که بیان مثلا صدها مردم انتظارن که مهاجر را بخیزن بیان شما ای دولت دیگه بخیزن بیان انقلاب کنن در جنوب تاجیکستان نه برادر حال برادر عزیز انقلاب نه انشالله اصلاحات میکنیم با انقلاب نیاز نیست برای که این حکومت امروزه تا انقلاب رفته نمیرسد تنها اصلاحات میشود انشالله و اصلاحات هم نزدیک شده است اصلاحات رو مانع اصلاحات رو مردم میکند و اصلاحات چی خیلی است صبر کنید من شما رو گوش کردم گپتون رو نبردم باز گام میزنید برادر عزیز باز گام میزنید من گپتون رو گوش نکردم شما به من سوال دادید سوالاتون رو جواب میتیم بعد بود گام بزنید خوب می گوش کنید برادر عزیز بله حالا ببینید
حالا من شخصا خودم، حالا ما گفته گپ نزنم از نام هیچ کس، از نام خودم گپ زنم. من خودم فکرم این است که در تاجیکستان باید یک اصلاحات به میان بیاید. اصلاحات یعنی چی؟ اصلاحات حکومت امروزه باید یا کارشویم شود. حکومت امروزه باید همه کمبودی هایش رو که نگران کننده هستند، که حکومت بی کمبودی نمی شود، اقلا کمبودی هایی که نگران کننده هستند، مردم رو سرسان کرده است، به جای کار مونده است، مهاجر کرده است، در به در کرده است، سرسان کرده است، این گونه سیاست های خطا را باید اصلاح کند. این گونه سیاست های خطا را باید اصلاح کند. مردم را ببینید، قانون جمهوری تاجیکستان، کنستیتوسی جمهوری تاجیکستان کفالت برای هر یک شهروند تاجیکستان زندگی آسایشته و ارزنده را کفالت میدهد. این کفالت باید اجرا شود. کفالت دادن چی است؟ کفالت دادن این است که مردم باید زنده یتیم نشود. فرزندان تاجیک باید زنده یتیم نشود. پدرش 8 ماه 10 ماه 2 سال 3 سال مهاجر نباشد که او در تاجیکستان زنده یتیم باشد. پدر زنده لیکن همچون یتیم زندگی میکند، بی پدر زندگی میکند. این الکه صبر کنید، من شما را گوش کردم. این قانون شکنی است، این جنایتکاری در سطح حکومت است. مردم را به این حالت آورده رساندن، این برادر جنایت است. در یگان سر دنیا درست از شما گفتنی هست که شاید در همه جا مهاجرت است. نه برادر، مهاجرتی که تاجیکستان دارد در یگان گوشه کنار دنیا نیست. این حتی در همه کشورهای افریقایی این گونه مهاجرت ندارن. فهمیده ایستادید برادر عزیز؟ این گونه مهاجرت اجباری است. باید شما یک دقیقه صبر کنید برادر عزیز، باز گپ میزنید برادر. من به شما فرصت میدم. این قانون شکنی در سطح حکومت است. ببینید چیزی دیگر برادر عزیز، همه تجارت ها در تاجیکستان مونوپول شدند. همه بیزنس ها مونوپول شدند. باید رئیس جمهور یک به انصاف بیاید، بغیر از تخمینه خان و آزاده جان و رستم جان و بغیر از او خسور بچه هایش دیگر در تاجیکستان شخصان بایستدار نیستن. گپ دستاز نداره. اولیگر مرا گوش کن. من در همین تاجیکستان نه تجارت کارم، نه مهاجرم، نه هیچی. من دهقانم. گوش کنید. در جمهوری تاجیکستان زمین گوش که اکش شوکت همین هیچی که نباشه، همه وقتی که مهاجرتن از دهاتن. اگر در همین زمین هایشون استفاده کنن، همین زمین نزد حولیگیشون اگر استفاده برن، زندگیشون بردن میتونن. برادر دروغ میگید. در تمام زمین نزد حولیگی چند سال مهاجرت هست. زمین نزد حولیگی چند سال تقریبا؟ نفهمیدم. زمین نزد حولیگی در تاجیکستان چند سال تقریبا؟ 15 سوتیق. در ولایت سوخ 6 سوتیق میتیاد. زمین نزد حولیگی 10 سوتیق میتیاد. زمین نزد حولیگی به من داده است برادر عزیزم. برادر عزیزم یک دقیقه خاموش باشید، دروغگویی بس کنید. یک دقیقه خاموش باشید، دروغگویی بس کنید. به من زمین نزد حولیگی داده است از تگ یک کو از یک بیابان. نه آب دارد، نه سویت دارد، یگان چیز نه راهی ماشین دارد. کسی که ماشینش رو احتیاط میکند به جایی که به من زمین نزد حولیگی داده است، سرتیفیکات داده است برای استفاده زمین، ماشینش رو نمیبرد به اونجا، بغیر از تراکتور نمیرود. یک زمین در یک دشت هست، نه در اونجا آب هست، نه در اونجا سویت هست. برادر عزیز، در اونجا چی خیلی تو دهخونی میکنی؟ گوش با من همیشه زمین رو داده است. اکا شوکت یگان جای علم، یک جای بحث، یک جای جنگ نیست. بحث دیگر گوش کردن، دیگر گوش کردن. برادر عزیز، بحث رو برادر عزیز خواهش میکنم یک دقیقه. شما برادر عزیز یک دقیقه صبر کنید. خواهش میکنم برادر عزیز، خواهش میکنم بیایید بحث رو با دروغ نکنید. مردک باید راست گپ بزنه. ما راست گپ زنید. همین شرکت فرازه که حتی به شما معلومات نامه دکتر رو میفروشد، این کجا است؟ شرکت فراز از کی است که حتی معلومات نامه طبی رو به شما میفروشد؟ اکا شوکت این کمبودی خیلی نگو در همه جا هست. یک کمبودیشون که خیلی همچنان شهروند جنوب تاجیکستان. این جنایت است. این از حکومت مالکیت دولتی است. این مناپولی دولت دارایی ملت است. اکا شوکت یک دقیقه اکا شوکت
روی احترام گوش کردن روی احترام هر چند خود دام باشه یک دقیقه کار گوش کنه اکش خود همچه خود یک مردک مسلمان همچه خود یک شهروند جمهوری همین خود با دولت چی خدمت کردگی دولت چی خدمت کرد جز اغوا فقط کار اغوای یگون سامداری یگون خونه مسلمان یگون خورنه کمبغل یا اینکه یگون مهاجرت یک نان دو بردگی در خونه شدگی یک نان یا که بازنش برده در خونه یک نسکی دادگی بله یا نسکی دادگی نه داده آخه چی دعوای مسلمانی میکنی دعوای شهروندی جور تویستان شهروند جور تویستان برادر عزیز فولبینی نکنید آکش شما نگوش کنید آکش شما نگوش کنید شهروند جور تویستان که باشی دعوای شهروندی کنی با وطن اختا چی خدمت کردگی یک دعوا میکنی حالا اون که گوش کن اون مردکای خود نام شما گیر اون مردکا خونه میلیون کسا را آباد کردگیان میلیون کسا را گفتی که پاس صاحب نام کردگیان میلیون کسا را خونه‌دار کردگیان خود چی خدمت کردی آیا دعوا میکنی چی خدمت کردی برادر عزیز انا همین در رو این همین سوال ما جواب ده بود که من هم شهروند جمهوری تاجیکستان یک خونه تاجیک ها آباد کردم همین سوال ما جواب ده فقط خود ویران کنی اغوا اندازی همین قرآن آمدگی همین کاری خود خطاه هم جهت مسلمانی هم جهت قانونی همه جهت کار خطاه تمام کرده بو گپ دارید مالش نه شما در این سوال ما جواب دهید که چی خدمت کردگی من شما گوش میکنم در بین گپ تا نمیدرم تشکر به شما برادر عزیز انا همین دیده سلمان خاموش باشید انا همین دیده شده گپ زده شدم انا همین خدمت است انا همین برای آبادی تاجیکستان اغوا اندازی اغوا اندازی بین خام بین روکی شهروندی تو یگون ادوکات اینجا یگون یوریست یگون دولت خود یا اغوا اندازی برو گم که خطایجه چو میکنی بسیار لقیدات یک سگی سگی حکومتی خب که تو میکنی اینجا گپ خاموش کنین گپ گوش کردن رو یاد گرفت صدات رو خاموش کن برادر عزیز هموطن عزیز تشکر به شما که خونی جگر شده گپ میزنید تشکر به شما که از آبادی کشور میپرسید و میپرسید که برای آبادی کشور چیکار کردی و همین سوال شما هم خوب است که همگان پرسیده شوند که برای آبادی کشور چیکار کردند شما همین سوالتون رو به امام رحمان دادید یگان مرتبه که وقتی که تو همه مالکیت کشور رو از خود کردی تمام کانهای طلای کشور از سرمه تا انگشت تا نقره تا سیماب تا الومین تا پخته همه این چیز با بچه های تو تعلق دارد به خصوص بچه های تو تعلق دارد تو در عوض این به ملت چیکار کردی گفتم میپرسید یگان بار شما یگان بار میپرسید که شما برای چی تا از سوزشواری سر کرده تا عادی ترین تجارت از آن خود کردید مگر این ملت حق ندارد شما برای این ملت بغیر از غارت کردن ملت چیکار کردید گفته یک بار پرسیدید یک بار پرسیدید نمیتوانید پرسیدن یک مردمی عادی رو میبرید شما اغوا انداختید اغوا نیست این برادر عزیز ما اینجا غم خورده ایستادیم که 90 روز مهلت داده است شما گفته ایستادید یک دهقانم هیچ دهقان نیستید گپ زنتون دهقان برای نیست که یک بار کلان زدن صرفم نمیروید من دهقان بچه چوپان بچه کلان شده هستم از گپ انسان از حرف زنی انسان میفهمم که او چه خیلی دهقان است او چه خیلی دهقانی کرده است برادر عزیز من با نان دهقانی با نان چوپانی به وای رسیدم من میفهمم که چی کس دهقان است چی کس با حق از کلان زدن مبلغ دریافت میکنه و نان دریافت میکنه و میخورد شما برادر عزیز دهقان است دهقانیتون چی است خدمت به انامین اویله است برادر عزیز این خیلی نشده است ما شما رو گوش کرده ایستادیم خواهش میکنم چی کار کردی چی کار موندی به مردم شما حق کار نمیدید رئیس جمهور جایش رو خالی کنند من رفته پرزیدنت بشم رستم جای خالی کنه رئیس مجلس ملی میشم رفته انا خدمت رو میبینی بعد جا رو خالی میکند دپوتات شدن به فرمان به اجازه رئیس جمهور نمیشود تو میپرسی که به این ملت چیکار کردی
رئیس یک محله شدن به اجازتی امام علی رحمان نمیشود. تو میپرسی که به این ملت چیکار کردی؟ این ملت فقط برای شما همه غلام شدنش در کار، فقط دهقانی کردنش در کار، فقط زمین شدگار کردنش در کار، فقط چوپانی کردنش در کار، فقط مهاجر شدنش در کار. همین از خدمت پول فرستاد شما خورده گردید. شما جایها رو خالی کنید بعد خدمت رو بپرسید. این ملت برای شما فقط درخت شناند، زمین شدگار کند، همین قدر خدمت کند، همین چیز رو میپرسه شما. حالا کمتر دیگر سخن میدادم چند نهال شناندی گفتم میپرسیدی. این ملت فقط برای شما برای نهال شنانی است. 9 میلیون اهالی جمهوری تاجیکستان. فقط این ملت باید شدگار کند، چوپانی کند، مهاجرت رود، در بدر سرسان باشد، همه شما منصب ها را، همه جای ها را اشغال کنید، بعد مردم را پرسان گیرید چند بیخ نهال شناندی، چند گکتر زمین شدگار کردی، از روسیه چقدر پول فرستاندی. فقط همین رو بپرسید شما از ملت. صدقه آدمگری شوید. شما جای رو خالی کنید، به ملت راه شوید، به ملت راه بدهید، حق زندگی بدهید، حق کار کردن بدهید، حق خدمت کردن بدهید. بعد ببینید و بگید که به ملت چی کار کردی، چی خدمت کردی. چی گپ است این دیگر؟ نهال شناندی، بوته شناندی، چی خدمت کردی؟ بیوه بیچاره خوراندن، پوشانیدن انمین وظیفه من نیست، وظیفه انمین حکومت است. من وظیفه دار نیستم که بیوه بیچاره مسکین یتیم یسیر خورانده گردم. این حکومت است که مردم را بیچاره کرده است، زنها را بیوه کرده است، شوهرانش را مهاجر کرده است، خودشان را بیوه بیچاره کرده است و چقدر نفران را زنده یتیم کرده است، فرزندانشان را. این حکومت وظیفه دارد که باید همه این کمبودی‌هایش را برطرف کند. چی گاوی تراقی همه جا را می‌آلد، من رفته تازه میکنم. باید چی خدمت کردی؟ انامین دیده ایستادی، انامین با مهاجران من گپ زده ایستادم، صحبت کرده ایستادم و گفته ایستادیم که چی باید کنیم، چگونه باید پیش رویم و چگونه باید در مهاجرت عذاب نکشیم، حجت‌های خود را قانونی کنیم، چگونه از دست پلیس رنج نبریم. انا همین وقتی که مشورت میکنی به یک کس مصلحت میدی، انا همین خدمت است. خدمتی که امروز از دستم اومده ایستاده است. تو میگویی که خدمت نکردی، گپ نزن، من گپ نزنم، این مهاجر روحش رو نیابد، چی میشود؟ برای همین خواهش میکنم شما کمتر به انصاف بیایید. شما چه خدمت کردی گفتم میپرسید، پرسید که بر عوض امام علی رحمان پرزیدنت شده میتونی؟ من میگم که 10 برابر امام علی رحمان میتونم اداره کنم کشور را. من میگم که 10 برابر رستم جان، یک رستم گنگی که گپ زده نمیتواند، صدایش نمیبره، صدایش رو یک کس نشنیده است، رئیس مجلس ملی دوم نفر جمهوری شده است، یک روز در ارتش نبوده گنرال شده است. رنگ همین نمیتونم. البته میتونم خدمت کرده. من به خدمت آماده‌ام. جای رو خالی کنید، جای رو خالی کنید، من آماده خدمتم، من تیارم، همین روز آماده‌ام. برادر عزیز، شما برای خدمت راه نداده ایستادید به مردم. همه زیاییان سرسانن، همه متخصصان سرسانن. متخصص میباید، انجینیر میباید، مهندس میباید در روسیه کوچه‌روبی کرده ایستاده است. تو بعد از وای میپرسی به ملت چه خدمت کردی؟ اول نمیمونی خدمت کردن، بعد باز میپرسی که به ملت چه خدمت کردی. همین از روی انصاف است. اول بمانید، به مردم راه دهید که مردم خدمت کند. آموزگار برود کوچه‌روبی نکند و آموزگاریش را کند. مهندس برود خشت زنی نکند و در روسیه رفته مهندسیش را بکند. یافتید گپتون رو، نهال شناندی، چند نهال شناندی، چند درخت شناندی. شما فقط برای این ملت، فقط برای شما درخت بشنوند، دیگر هیچ کار نکند. همه کار شما کنید. حالا خیلی نفران به اینجا پیوست شدند. به هر یک نفری که اینجا هستند 2 دقیقه وقت میدهیم. خواهش میکنم کوتاه صحبت کنید.
یکم از ناامیدی ها بس امید است باشد. بفرمایید برادر، خواهش میکنم مختصر. میکروفونتون رو فعال کنید. سلام علیکم برادر شوکت جان، سلام به تمام مخلصان. در موضوع که پیشنهاد کردین امروز جانب چی است؟ نه که برادر این سه ماه دیگه که مهلت دراز کردن، این یگان چیزا هم حل نمیکنه. مقصد که آدمایی که با نو اومدگی با او 40,000 50,000 روز روسی در کل که مثال دکمه‌چه مثال قانونی کنه، او حاضر اگه جو پول پیدا میکنه ولی جای کارش نیفته، چیز نیفته، با آدمایی که مثال پیش بدن خیلی واش میکنن، یاش بود در جای او جای او را عوض میکنن. و همین خاطر یگانه روی حل این مسئله حقوق همه مهاجران حمایت کردن از جانب دولت دیگه وریان در اینجا من نمیبینم. بله در سطح مهلت اگر 1 سال دیگه هم چی کنن، گفتم که برادرها که نو خانه میان 40-50 هزار در کور دستش دکی دکمنت کنه، 40-50 هزار اگه جا میگیره وای باید کار میکنه دکمنت پرستوش میشه رنگ دیگه روش 40-50 هزار این به حساب سومانی یا روبل؟ به حساب روبل. بله به حساب روبل. این مثال این 40-50 هزار تا کار میکنه، با خوردن داره، با کوارتیر پولی داره، راه پولی داره، این رسخول میشه، با خودش پول کلان شدن میگیره. به همین خاطر وقتی چی نمیکنن حل نمیکنن، فقط همیشه روی حل همیه که چیرا حقوق مهاجران حمایت کرده شود. چخیل برادر عزت امان حمایت میکرد حقوق مهاجران در اینجا دو میکرد چی میکرد؟ حقوق مهاجران اگر در سطح دولت، در سطح حکومت جمهوری تاجیکستان دفاع نشود دیگر راهی ندارد. بله انا میره گفتنیم که مثال حکومت همیره باید. برادر سلمان بفرمایید. تشکر برای شما. از ناامیدی ها بس امید است. کسی گپ زده؟ تشکر. برادر سلمان بفرمایید. سلام علیکم برادر شوکت. سلام و رحمت الله. بفرمایید برادر. چی پیشنهاد دارید؟ همین مسئله باید چگونه حل شود؟ مسئله یک روی حل دارد برادر. همین روزی گفتی اما مردم مهاجر همه از دهات همه بیان دهقانی کنند. همین مردم مهاجر ما باید همه کسا رویم همون تاجیکستان بعد که بینیم چیکار میکنن همه کسا پروسه همین مهاجرت از پاکستان نکن، همون تاجیکستان رفتن نکن، وطن رفتن نکن، هم در وطن عبود کردن نکن یا همه شنیز کردن نکن. و همین حرکت کنید همون اولانی که جاب زد گفتی دهقانی کنه و بعد من چور اولیا در یک 15 سطح زمین زندگی کرده ما میرم جماعت برای یک سطح زمین چند هزار دلار میپرسه. ایدی جو میویولا کدوم اویدار 15-16 سطح زمین دادیان تو شخصیت میکنه. برای همه برادرای مهاجر بیا همه کسا بریم هم تاجیکستان بریم بدبختا را نشون میکنیم که دولت داری چه دولت چه عبود کردن نرکن. بله او چی دازور برادر سلمان تشکر. مهاجر از روسیه بفرمایید. مهاجر روسیه. السلام علیکم و رحمت الله و برکاته. رحمت الله و برکاته. خواهش میکنم اخچام مختصر. من مختصر گپ میزنم. همه برادر که روز پیشکی برآمد کرد گفت که همه کسا رفتن در کار راست میگه. مهاجران برادرو یگانه راه این 90 روز این عذاب این روسیه تمام نمیشود. غلام بدیم غلام میمونیم با یک باره از این بدتر میشود. شما نمی یک بار نگاه کنه که روز با روز مشکلش دیسته. از بعد این 90 روز ولی بعد میبینیم با چقدر این جای کار نمیوی. از این خسته رفتن در کار همون چوپلوس بود، همون دروغویی که گفت که من دهقانم. شما وکای شوکت جان باور کردید که همون دهقان بود و دهقان نبود. باور نکردم. من از اولی گپش فهمیدم که دروغ میگه. اینا کسانی که برآمد میکنن رحمان و طرفداری میکنن اینا سه نمود هستن. یکی از سوم میگیرن از طرف همون دولت برآمد میکنن، یا یگان گناه دارن و رو مجبور میکنن برآمد کنن، یا همین چاپلوسی مادرزادی هستن که یا که دوای میگن که همون خیلی هستن که همین یگان یا هم خیلی چاپلوس میرون. برای همین راه یگانه برادرها بیدار شوین تاجیکستان رفتن در کار. همین 9 میلیون اهالی حقاً 3-4 میلیونش باید با میدان ببروید. 1 میلیونش با میدان ببروید دیگهش میخیزه میبروید قفو.
همه در ظلم، هیچ که باور نکنه که ما دهقانم میگه این همه تنجه بوده، همه دروغه یا سوم میگیرن برآمد میکنن. تشکر به شما. حالا یک زنگ را از ایمو قبول میکنیم، باز به استودیو برمیگردیم. زنگ از ایمو. الو بفرمایید. الو صدایشون پست است. گپ زدم میخواید خواهش میکنم اول یوتیوب تون رو السلام علیکم و رحمت الله. بفرمایید. السلام علیکم و رحمت الله. و علیکم السلام و رحمت الله و برکاته. اکای شوکت خوب است سوزه؟ شکر پروردگار که خوب هستیم. برای همه یک چند چی گفتنی هستم. همون نفری که خیلی صحبت کرد که کارکردگی نیستی گفته، برای او یک گپ میگم و برای ملت عزیز خود ما. همه نفری که گفت که چی کار کردگی، همه قبول دانه که گپ مثل تاجیکی خودمان است که میگه با کننده یک تنگه، با کارگر یک تنگه، با کارفرمان 10 تنگه. شما کاری را کرده استین که خود همه بدبختی که هسته حاضر در قدرت همون بدبخت کردگی نیست. تو همین روز نمی 30 سال یعنی 5 سال که شما کردین، در 30 سالی کردگیش کردگی نیست. مثال با تشویق ترغیب شما یک کس اگر یک عائله را یاردم کردگی باشه، او بدبخت تا حاضر یک عائله را یاردم نکرد، فقط عائله ها را خراب کردگی و چی کردگی مقصد و ضرر رسوندگی. و غیر این گفتنیم که انسان هایی که گفتم با 3 گروه تقسیم شده، گنو برادر نو گفت، همه خیلی که خداوند گفتگی با مانند حیوان میشن، حتی ای حیوان هم بدتر. بعضی انسان ها با مانند حیوانان، بعضی ای حیوان هم بدتر. اینهایی که فکر خیال ملت مردم نمیکنن، اینها با مانند حیوان های خانگی هستند، یعنی دمشنی. اونهایی که فکر خیال با مردم ضرر میرسونن، با مانند حیوان های وحشی هستند که ای ترازو میزنند و فریب میکنند و مشینیکی میکنند و دزدی و غارتگری میکنند، عائله های خانه های مردم را فریب کرده، داکیومنتاشون گرفته در خانه های خودشون میزنند، مقصد ای خود میکنند. دیگری گفتنی هم که وقتی که در راه حق قدم ماندیم و مانند حداقل همون مورچه که حرکت کرده بود در زمان حضرت ابراهیم علیه السلام، در روایت ها آمده که مورچه میگه در دهانش آب گرفت و به طرف آتش می آمد. گفتن این مورچه تو چی کار میکنی؟ آخی تو به همین آبی دهنت میتونی که همین آتش ابراهیم آتش خلاص بکنی؟ گفت من اگر میدانم که با آبی دهنی ما آتش خاموش نمیشه، لیکن میدانم که ما با این قدم های ماندگیم ای صفی مقصد عادل ها، ای صفی خود ما جدا کرده استم، صف ما معین کرده استم که در کدام صف قدم مانده است. برای همین ما نتیجه را هم نتیه کاری ما این روز که شما که قدم میمانین، شما که میگین اگر کاراتون نتیجه هم نتیه، برای فرزندای ما نبیره های ما نتیجه میته انشاءالله. بله تشکر. صفی ما معلوم شود که ما ظالم دوبارتگر فسادکار نیستیم. تشکر. این میکنه که شوکت. بله تشکر به شما برادر عزیز. حالا نوبت رو به دیگران میدهیم. یک نفر با نام دوراندیش میخواهند گپ زنند. درود سلام به پایان آقای محمد شوکت. و علیکم السلام و رحمت الله و همه بینندگان. امیدوارم همه تنسیت خوب هستید. خب خطاب من به همون آدمی که به نهایت خودش گفته که دهقان تراشید و چی تراشید و بدبخت و کدومی هست در یکم نقطه ایمان گفته که در یکم نقطه این دین در یکم چیزی ویش گفته که در دلش ایمان مسلمانی نداره. در 15 ساعتی فقط به عقل در یک سال تو کی را میخرونی؟ من دانم که اگر خود طاقه مثال دهقانی کنی، خود طاقه باشی،
хайгун ки дар 15 сотих якумш ки дар ягон ҷои ҷумҳурии тоҷикистон ба ягон семья 15 сотих замин дода шудагӣ нест. аз ҳама зиёди зиёд 8 сотих метиҳанд. аз вай зиёд фурӯхта мешавад. ту кадом аз онҳо аз ҳамон решаҳое ҳасте ки пар дузиту ту 15 сотих куҷои дузидагӣ пула омада 15 сотих харидагӣ имрӯз деҳқонӣ ҳам деҳқонӣ кардагӣ нести ту. агар деҳқон ду бор кедма назанӣ мефаҳмӣ ки деҳқон кияй меҳнат чияй. ту паъд беғарз аз чоплусӣ ягон кор кардагӣ нести дар ҳаёт. ин рӯз бо пуромада бо чоплусӣ кардасӣ. як бор биё муҳоҷират аҳволи муҳоҷиронро бин чӣ рӯзи сиёҳ ба сари муҳоҷирон омадагиай. бадбахт ту агар инқадр зур бошӣ инқадр гапдон бошӣ барои ҷо ба чеҳраи ошкор мардум тура бинанд фардо рӯзӣ мешавад. мо боварӣ комил дорем ки ҳамавақт ҳақ гуфтая ки ҳақ аст. ҳамавақт ҳақ рӯ мезанад. вале шумо гуфтестем ки айдастон ягон чӣ намебиёяд шумо чӣ мақсад дорен. ин ягон ҷои мақсад ягон мақсади мо ҳамин аст ки зиндагии хуби беҳтарин барои мардум карда шавад, на ин ки толка барои як авлод. мо мехоҳем ки мардум ҳама озодона гап зана, озодона зиндагӣ кунад. ташаккур ба шумо барои ибрози дар паноҳи худо бошем. ҳоло навбат ба абдумавлон. абдумавлон бифармоед. ассалому алайкум. ва алайкум ассалому алайкум бародар Шавкат. ва алайкум ассалом. салом арз мекунам ба ҳамаи иштирокчиён ва тамошобинони барномаи шумо. ташаккур. ва ман ҳамеро гуфтаниам ки бисёр албатта ман муташаккирам ки шумо ҳама мавзӯое ки пайгирӣ мекунед ин мавзӯҳои доғи рӯзанд. ин масъалаи ҳуҷҷат кардани муҳоҷиро дар Русия албатта имрӯз барои муҳоҷиро бисёр ҳам масъалаи доғи рӯз аст ва на ин ки имрӯза барномаи шумо умуман ҳамаи барномаҳои шуморо ман чӣ хеле ки пеш аз ин ҳам ба шумо гуфта будам ман пайгирӣ мекунам. умуман ҳамаи барномаҳои шумо мавзӯъҳои бисёр ҳам актуалӣ гӯем актуалиро дар бар мегирад ва хизмати шумо низ ман аз номи шахсан худам аз номи аҳли оилаам аз номи хешу таборунам аз номи гӯем миллати тоҷик халқи Тоҷикистон ба шумо миннатдорам. چه شد علاقه قطع شد با ایشان. تشکر به شما هم که ما را پیگیری میکردید. حالا امرالدین گپ زنید. خوب سلام عرض میکنم به کل هموطنان دوستا برادران و به شما آقای شوکت خوب هستید ان شاء الله. تشکر به شما بفرمایید. خوب یکم فکر من همین است که یکمین چیزی که انسان موفق میکنه ملت تاجیک سربلند میکنه این اون چیزی است که ما یک خونیم یک ملتیم یک زبان حرف میزنیم گرچه اگر هر کس حقوق داره فکر عقیده خود داره که بله چیزی که دلش میخواد چیزی که فکری هم شخصیت میبره دیگه ابراز میکنه و از کل مردم از کل ملت تاجیک خواهش میکنه که همین نفرت و کینه را از دل خود دور کنه. انسان وقتی نفرت و کینه داشته باشه به یگان چیز نمیرسه. گرچه عذاب میبینی گرچه مشقت میبینی باید انسان کینه و نفرت از خود که دور کنه اون انسان شخص موفق میشه و یک در حیات ببینیم برادران تاجیک هر مشکلی که بالای انسان میاد این یکمش که سنجش از جانب الله مهربان است دیگه‌ش که انسان باید در حیات همیشه خداوند که مسلمان باید همیشه چی باشه زیرک و دانا باشه. و موضوع امروزه چی گفتن هستید؟ در موضوع امروزه ببینیم برادران عزیز که یک مسئله هست که همین 3 ماهی که پردیلیت کردن این خواهش از حکومت جمهوری تاجیکستان بود. این هم در حدیث واخری رئیس جمهور تاجیکستان با ولادیمیر پوتین گفت و شنید کرده شده بود
و بالاخره که به امضا رسید. خدا با شکر ما بسیار خرسند شدیم که با همین کار شد. اما یک چیز مردم تاجیک هیچ وقت فراموش نکنید که یک قضیه است که این همه میدونه که روسیه چیزی که برای منفعت خودشای اون نمیکنه. گرچه اگر ما صدها شرطنامه کنیم، صدها کنیم، دولت ابوالقدرت هیچ وقت با منفعت یگان دولت دیگه کار نمیکنه. و این مسئله که هاز میگم بعضیاش میویا، بعضیاش باید ما مردم تاجیک یکدیگر را کمک کنیم. ببینید که دیگر ملت ها هستند، آذربایجان و دیگر در همین مسئله که دکمنت کردن و دیگر یکدیگر را کمک میکنه. خیلی خوب که ما اومدیم ما تاجیکیم، همزبانیم، به جای بشته زدن بشته نزنیم، ما یکدیگرمون را دستگیری کنیم، کمک کنیم. بگذار که 500 روبل، 1000 روبل، 100 روبل هر یک جمع کنیم، اون صاحب دکمنت میشه، با صاحب جای خوب میشه. لیکن مردم نمیکنه. مردم فقط ایدن گپ. تشکر شما برادر عزیز. واقعا چند از حرفای آخر شما خیلی جان داشت. ببینید واقعا طبق گفته شما ما به هم کمک کنیم و کسانی که به حجت هستند به حجتشون کمک کنیم. پول مبلغ نداشته باشند به یک مهلت معین آنها را دستگیری کنیم، حجتشون را سپارند، پتنتشون را بگیرند. پتنتشون را که گرفتن هم مبلغ ما را برمیگردانند، هم ریسک روزی فرزندانشون، اهل عیالشون رو دریافت میکنند که در این ثواب ما هم شریک میشویم. حالا کامران تیموروف بفرمایید. کامران تیموروف تا آماده شدنشون هستید؟ کامران تیموروف نیستن. فونام خر گپ میزنید؟ نیست. عبدالعزیز آقای شوکت گپ میکنم. من با همین چاپلوسا یک گپی چی دارم. این چاپلوسا که میبرن گپ میزنن، میگه که 15 سوتیق زمین ده نان شایفته خوردن میتوند. میلش تو در 15 سوتیق زمین تو نان شایفته خوردن میتونی. آدمی که در بالا یک سنگ یک کوادرجان در خانه دارد، 4-5 فرزند داره و در یک جمعه میخره. ای روی نایفته خوردن شده که ای بانک پول قرض کرده، ای آکاش پول قرض کرده، بررسی میبیاد که من پاتنت کنم، من پراپیسکا بکنم، دمی 3 ماه اسپید بکنم، یا جای کار بیام و زندگی ما پیش برم. این میگه تمام تاجیکستان 15 سوتیق زمین ده نان یافته خوردن میتوند. حتی در یک دشتی 15 سوتیق زمین داره، مالش جان تا گردیم تو میو میخری. اما که در بالا یک سنگ در یک کوادرجا زمین گرفتگیم، خریدگیم $10,000. ما در بالا یه چه ما زراعت میکنیم و گندم میکاریم و پمیدار میکاریم و میوه میکاریم و یافتش کمی سیگارا رو سیر کرده، ایخون رو سیر کرده پیش میبریم. این چاپلوسا ای دولت پول میگیرد، 15 تا زمینش دادگی پول میگیرد، نونش در جای گرمی یافته خورده است، جگرش خوب، همش خوب، به فرزند داده. انا که ما در 2 میلیون قریب اولی در روسیه میگردیم، پول قرض میکنیم میبینیم، ای بانکو پول قرض میکنیم، خونه را نلاگ میمونیم میبینیم. این ایکجا میشودی. با من نمی سوال کو به هموا بتی که من سوال ما جواب دادم میتونه یا نه؟ او جواب داده نمیتونه. او اقلا صرفم نمیرود که 93% تاجیکستان کوهسار است. همگی کوهسار است. این دارد. این 9 میلیون مردم از این 7% زمین گجاش در گجاش دیخونی میکنند. آدمی آدمی که سواد پیش گپ توغری. اگه شوکت آدمی که سواد داشته باشه، اگر کو در سر دولت اگر اومد شیش فیگری بالای سنگل میکند، فیگری بالای خاک میکند، فیگری تای آبا میکند، بالای آبا میکند که من خلق اگجیا بیارم بخورونم، بالای سنگ بودگیر اگجیا بیارم بخورم، زمین بودگیر من چخل شرایط بکنم، بالای سنگ چخل شرایط بکنم. یا جای خوش عزیز سالو وقتی ما خیلی تنگ مونده است، یک نفر دیگر از داخل نوشتن به آن کس سخن میدهیم. نفرانی که از واتساپ و ایمو تکرار به تکرار زنگ زده شدید، از یک و یک شما معذرت میخوام، دیگر زنگ شما را قبول کرده نمیتوانیم. حالا یک نفری که از داخل نوشتگی هستن آن کس را گوش میکنیم، بعد از اون برنامه رو خلاصه گیری میکنیم و به اتمام میرسونیم. حالا برادر از داخل کسی که نوشتید بفرمایید. در آخر چند ناگفته ها وجود دارد که انشاءالله خواهیم گفت. از داخل و علیکم السلام. با کلی توجیک انا یکم
گفتسته که همون چیز بولی سنگ دوخی همین همه این کارو را باید دولت کرد یا همه این خلق واقعا آدم خودش نمیتونه حرکت کنه یک زمین مثلا داشته باشه در زمین همون زمین استفاده برده نمیتونه داخل یک آدمی عادی باشه و میتونه داخل یک چیز میکوری تگاهی میکنی مثلا چیزی کردگیت برای کارمند را از خودت نمیرسد برادر عزیز. مونید از 15 سال چیکار میکنید؟ دهقان‌ها در ناحیه ظفرآباد گکتر زمینشون سوخته رفته شده است. دولت آب یافته دادن نتونسته شده است. آخه همون آب باید همش همین دولت هم میکنه همونجا میشه همین آب دولت هم میکند برای اون همون آب خودت تامین کنی اگر همون نلوگ هم نمیسپوری پولی آب نمیتی در عهده دولت است برادر عزیز. همون ظفرآباد آب کانال در عهده دولت است، در عهده حکومت. طوری اینجا یک چیز هست که یک جایی هست که آب گذرانده نمیشه و اونجا توربه کشته نمیشه که بلندی دهقان هزار گکتر سوخته رفته است. دولت از عهده دادن آب نمیبره. چخیل بود دعوت میکنه که بیاید دهقانی کنید. همون کشت کاری همه خدشان با دولت نمیسپرن که کشت کارشونه که برای اون که دولت با آب تامین کند، نسازها رو تعمیر کند و مردم آب رو آورده رساند، مردم برای زمینشان همون 4 تنگه نلوگ میتید و 4 تنگه نلوگ عادت نمیکند. قانون وجود دارد که زمین صحرایی نه، زمین للمی نه، زمین آبی حساب نمی شود. اون زمین رو برای اون که دولت آبش رو آورده میدهد زمین آبی حساب کرده همچون زمین آبی انداز میستاند. همون زمین اکا داگیجو بوده که همون پولن سوخته رفته اوخی برادر همچون زمین آبی انداز میستاند. شما زمین گیجا رو گفته استید؟ زمین ظفرآباد همچون زمین آبی انداز میستاند لیکن آب رو آورده نمیدهد. و همونجا پیشتر آب بود یا نبود آخه همونجا پیشتر وجود دارد، دادن نتوانسته شده است. نسازهایش کارنوشی هم شده اند. پولی که با او گذشته است چند قدر شما واتساپ من نویسید من همه معلومات رو به شما میدهم. پولی که از حساب بودجه جدا شده معلومات کجا گرفتین شما؟ صبر کنید. معلومات از آمار خود همین حکومت جمهوری تاجیکستان ولایت صبر کنید. خود حکومت ولایت دیگر خیل آمار دادگی است، ناحیه دیگر خیل آمار دادگی است، از مرکز دیگر خیل آمار است. با گفته شدن که ما حالا 60 میلیون به این جدا میکنیم، این 60 میلیون جدا میکنیمشون به همین ناحیه ظفرآباد. در کجا بودنش تعیین نه، کجا با جدا شده که تعیین نه. با گفتگی هستن که ما این رو تعمیر کردیم، گزارش دادگی هستن که تعمیر کردیم. وقتی که مردم برآمد گفت که زمین های ما سوخته شده است، گفته شدن که این به اون سبب است که در بالا همون نسازهای آبکشی در سرگاه آب کارنوشای هم شدن، برای همین تعمیر طلب شدن، تعمیر کردن در کار. حالا آنکه از این پیش گزارش داده بودن که ما 2 میلیون صرف کردیم، 10 میلیون صرف کردیم، یک گزارش 2 میلیون میگه، یک گزارش 10 میلیون میگه، پول صرف کردیم، ما این رو تعمیر کردیم. اما وقتی مردم گفته شده است که زمین ها سوخته رفته ایستادن، به چراگاه تبدیل شدن، میگن که 60 میلیون دیگه در کار. یعنی اینها با 60 میلیون دیگه پول از بودجه کندنشون در کار. ببینید دزدی رو سونی میگه که دهقانی کردن در کار. دهقان به غمخوری نیست برادر. چه خیلی دهقان غمخوری میکنند. اینها فکرشون همین که همین مردم از مردم زده گیرند و مردم هم اینها رو خیانت پوشوند، هم خودش رو خیانت پوشوند و هم اینها همه دارایی ملت رو از خود کنند. همین از روی دهقانا یک حاصل رو میگیرن، یک نرخ میمونند، قیمت میفروشند، فایده را دیده استن و خیلی کم همون عبور. ببینید برادر عزیز، به دهقان اگر حق میدادند، به دهقان حق کشتن میدادند، شرایط مهیا میکردند، کشورهای مترقی. ببینید اگر تو یورو خریداری میکردن در کشورهای مترقی به دهقان کمک میکنند. شما تصور کنید حکومت میگوید نرخ رو پس کن. حکومت برای چی نرخ رو پس کن میگوید؟
این به این حق نداره. برای که خلق مردم همه خلق تعمیر باشه. شما نگاه کنید به مردم به دهقان سوزشواری نداده است، تراکتور نداده است، دیدیم آب نداده است، آبیاری نکرده. همون دهقان آخه همون محصولات خودش میفروشد که برای خودش میفروشد. درست میفروشد، اما وقتی که برآورده میفروشد دهقان، وقتی که این گونه 4 تنگ نالوگ میتیه دولت به تمام همون، وقتی که این گونه دستگیری ها نشده است حکومت حق ارزان کن گفتن ندارد. حکومت چگونه ارزان میکند؟ حکومت خودش مخصوص نهاد دارد، تاجیک مطلوبات نهاد دارد. این نهاد باید کار کند، ذخیره کند. ذخیره دولتی گفتنی گپ وجود دارد. از صبر کنید، از حساب ذخیره های دولتی باید به بازار ذخیره های دولتی رو برآورد و نرخ را معتدل نگاه دارد. نه اوخی همه خیلی هسته همین کار میکنه دولت. کم یک زفار بود ممکن که برادر عزیز، من از روی شما از آسمان گپ زده ایستادید، من از روی قانون گپ زده ایستادم. از روی قانون من از هوا ایجور از هوا. برادر عزیز آخر گوش کنید، حکومت وقتی که ذخیره ندارد، ذخیره هاش رو برای معتدل گردانی نرخ برای چی ندارد آخه؟ چی حق دارد که دهقان رو بگوید و دهقان به سوزشواری پول صرف کردگی است، به آب پول صرف کردگی است، به داروواری پول صرف کردگی است، به کارگر پول صرف کردگی است. چی حق دارد که نرخ رو ارزان کن گوید؟ یگان سهم ندارد. یگان سهم ندارد. خیلی ارزون این گپی ارزون کن گفتگی خیلی فایده هم دارد. خیلی خلق همون تعمیر خلق میرد و خیلی چیز برای خلق ارزون میکند، برای خلق خیلی ارزون میکند. درست میگوید، لیکن گوش کنید، یک دهقانی که با خون جگر حاضر شما یک چند روز دهقانی کرده هستید، یگان زمین به یگان تخم خوردگی هستید. شما اگر حاضر دهقانی یک سیزن یک موسم دهقانی کردگی میبودید، حاصل برداشتگی میبودید، من در همین جایی که هستم انمی شما با گپ زده ایستادگیم، این کار من نیست، کار من دهقانی است در همین جا. انمی درایونوی اشت و خیلی درایونوی اشت صبر کنید. شما یک موسم اگر دهقانی کرده حاصل برداشته در بازار برآورده فروخته فایدهش رو دیدگی میبودید، این خیلی گپ نمیزدید. ما فروختگی هستم اکا برادر عزیز، حاضر صبر کنید، مسئله تکنیکی صبر کنید. دهقان برادر عزیز بالای همون حاصلش 100 بلا هست. کرم هست، کلرادسکی ژوک هست، چند چیزی دیگر از ملخ هست و هاکازای دیگر از ویها بچه از آب خلاص میکند میگیرد میفروشد. آیا ببینید شما رسانه ها رو میخونید همین سال آخه شما با ما بعد که همون یک دورو را پیش میچوشی میرای تمام دیگه یک سیزون میرسه. اگر همین طرفداری به همین حکومت غاصب اثر نباشد برادر عزیز، شما همین نمیفهمید که همین دهقانی همین ساله حتی رس خودش رو نبرآورده است. سلارکه گفتنی گپ است، تراکتور گفتنی گپ است، دارو گفتنی گپ است، حالا رس خودش رو دهقانی همین ساله نبرآورده است برادر عزیز. واقعا همون در رایون‌های اشت اگر دونین شما همون زمین‌ها هستن گکتر همون زمین‌ها همش اگر آفتی طبیعی نشود و نزند میوه و رخنه یگان چی نمیشود. آب هم دارن، همه چیز هم مثال دارن. این خیلی جوی هم هست. برادر عزیز در نوحه اش به هزار دلار مردم پاره داده، دشت ها زمین کشوده ایستاده است. یک غمخوری نیست. یک غمخوری نیست. 5 سال آخه امور نمیسپارند یگان چی. تو همون درختاش کلون نشود، تو همون درختو کلون شده حاصل نداره یگان کس انداز نمیسپارد. ممکن که خیلی انداز این خیلی ممکن باشد و نامعقول کردید برادر عزیز، دروغ میگید. برای چی یکم من دروغ؟ من همه خودم میدونم همون تو همون تریتوری برای نامعقول کردید برادر عزیز، دروغ میگید. چرا با دروغ گردیدن برادر عزیز؟ نگاه کنین همون زمین هم میگیرین، مثال زمین هم میگیرین، همون ارنده پولی ممکن که همون یگو شخص تا میسپوره، لیکن این خیلی اندازی بلندی تو همون حاصل به ندرویا برادر. حاصل به ندرویا. برادر
شما نمیدونید. نگاه کنید. آب میبراری. حالا سال 2012 بود. آب برآوردن 1.5 میلیون روبل روسی میستاد. آب برآوردن. به یک تینش حکومت یاردم نمیکند. آب برآوردن 1.5 برای درخت زردالو حوصله خودشون میگیرند، خودشون میفروشند. صبر کنید. 1.5 میلیون روبل روسی میستاد. آب برآوردن، تنها آب برآوردن. با ترانسفورماتور موندن برای نساز آبکشی اجازت گرفتن. اجازت از ولایت لازم است. به ناحیه پاره میدهی، به ولایت پاره میدهی، 1 سال 1.5 سال میدوی، همش رو میخرونی، میپوشونی، به ترانسفورماتور موندن اجازت میگیری. به ترانسفورماتور موندن اجازت میگیری، پیش از آن برای برق رو کشیده بردن اجازت میگیری. برای برق رو کشیده بردن میدوی حجت راست میکنی خیر همون اجازت باید باشه اکا، اجازت به اجازت آخه چی خیر همین اجازت ها رو از خود هستن. گوش که زردالو در چند سال به حاصل میدراید؟ میدونید؟ میدونم. در چند سال؟ 5 سال. بعد از 5 با پدرتون رحمت. بعد از 5 سال زردالو نشانی میکند، به حاصل میدراید. 100 کیلو از 1 هکتار 50 کیلو 60 کیلو 10 سال لازم است که برای یک دهقان به همون زمین مصرف کند و بعد از 10 سال حاصل بگیرد. و 10 سال از 5 سال سر میشه دکا. از 5 سال سر میشه دوستی. درست. بعد از 10 سال فایده گیری رو سر میکنی. بعد از 10 سال بعد از همون 5 سال وجود زیاد شده رفتن میگیرد. مثلا هر سال حاصل زیاد شده رفتن میگیرد. در ناحیه 8 زردالو خشک میکردم. هر سال زردالو بعد از 10 سال به فایده میدراید. بعد از 10 سال تا 10 سال فایده نمیتید به تو. انا برای همین هم خواهش میکنم. خورنده میپوشوند تا 10 سال نگی. فقط میخورد 10 سال میخورد. خورنده نمیپوشوند. دروغ نگویید. فقط 10 سال میخورد. بعدش میگیرین. برای خورنده پوشوندنش به زمینش کوریدن در کار است. به زمینش کوریدی حتما زمین کورام حسابیده می شود و در حال میگویند کمیسیه زمین کورام حجت میکنند اندازه‌پوری رو سر میکنید. شما همین طور میکردین. همین طور است. نه وقتی که شما زردالو خوش میکردین میومدن پیش شما یکم کس ایش پسونته اوش پسونته ها برادر عزیز یک به یک ثابت چند بار میومدن میسو نفهمیدم. 1 سال به چند بار میومدن برادر عزیز؟ اونا شمرده نمیشود. اشکمش گرسنه شد میبیاید. حالا که من درباره شما میپرسین او کیه چیه اخی برادر عزیز، حالا من درباره آبهای گپ زده شدم که اما یگون ماشین میاد و شما همون فریب میکنن دعوا میکنن ما میگم این هستم که مرا ماشین فریب میکنن. برادر عزیز حالا من درباره زمین‌های گپ زده شدم که توسط قبورها آب کشیده برآورده میشود. آبهای شیرین برآورده میشود. زمین‌هایی که برادر عزیز حالا یک مراجعه یک زند رو حالا من اینجا نوارش رو واتساپتون رو تیت میفرستونم از ناحیه 8 است. زمین‌هایی که از کانال آبیاری کرده میشوند، از دریا طبق با نسازهای آبکشی آبیاری کرده میشوند، با نسازهای آبکشی آبیاری کرده میشوند، مردم انتظار است. مردم انتظار میشود درخت‌های سوخته میروند آب نمیبیارند. جو میره همه آب نمیتید. برای آن که یک روز دیر تیاندم غنیمت به اونها. برای چی؟ یک روز دیر تیاندم آب رو به مردم آنها غنیمت است. چیکار میکنن وای آب بعد؟ چیکار میکنن؟ آب رو میفروشن به مردم. هر کوبیتر آب نگاه کنین. آقای شاگرد نگاه کنین. بله. بعضی همونجا زمین همون میگن بسیار به آب موندگی برای همون آب ممکنه که در بین یکی جدا کنند وقت آب تیاد مثال همون جای جزیر شده انا خیلی راسپریدیلت میکنن و آب خیلی لیوی نمیشه و یگان چیز تعمیری با یک زمین دیگر میرود با آب. برادر گوش میکنم چه خیلی لیوی نمیشه. حالا من فرصت رو به شما خیلی زیاد دادم.
12 минут از وقتمون گذشت، از وقت جدا شدن. میبخشید هیچ گپ نیست برادر عزیز. ببینید همین شما شبکه‌های اجتماعی رو تماشا کرده باشید، یک زنک مشتپر برای آن که حکومت آب رو نداده است، زمین‌های درخت‌های شیناندگیش سوخته رفته است در ناحیه اشت، برآمد گپ زد. لیکن من درباره همین دیار خودم، درباره کمبودی ناحیه خودم حالا در گپ نزدم. حتی مثلا گریم گپ زدن خیلی مشکل است، جان آدم درد میکند. شما اشتو خیر. حالا انا این زمین رو ببینید، این زمین کورم است. حالا ببینید منزل تونگیجو بود، اش بود منزلش. من این زمین رو ببینید، این زمین کورم است. بیدهی کشت کردگیش گوش کنید گپش رو. از سبب بیابی بیده، من زمینی بیده، علفی بیده، یونوچقا میگویند در بعضی جایها چه احوال گرفته است. قریب 80-90% زمین های بیده، جو و گندم از بیابی من در همین احوال افتادند. دهقانی بیچاره کریدیت گرفتگی، بیده کشت کردگی، جو گندم کشت کردگی، پختش حالی که آب نیست از زمین سر نبرداشته است. یعنی احوال بیده دهقان ناحیه ظفرآباد. برادر دیدید می؟ همین احوال داریم، همین احوال گندم رو داریم. مونیم تو برادر از داخل احوال گندم رو هم مونیم تو. دیدم اکا، دیدم اموش. برای همین خواهش میکنم برادر عزیز، بسیار اینجا من از آسمان حرف زدن رو دوست نمیدارم و نمیخوام حتی همین حکومت امروزه رو با یک نابوده تهمت کنم. فقط میخواهم که کمبودی ها برطرف شود، ما پیش رویم برادر عزیز. اگر من شما به کمبودی ها اشاره نکنیم، این کمبودی ها رو نشان ندهیم که این کمبودی ها برطرف شود، رئیس جمهور همه این کمبودی ها رو آماده ندیده است و کسانی که در اون بالا در دستگاهی رئیس جمهور نشستن همه این کمبودی ها رو ندیدن و ماموریت های ناحیوی ولایتی کوشش میکنن که کمبودی هایشان رو پنهان کنن. من شما مردم که اینها کمبودی های خودشان رو پنهان میکنن تا اینکه در منصب مونن. ببینید اینجا کمبودی هست نگوییم، کی میگوید؟ برای همین برادر عزیز با انصاف بگوییم، با انصافانه گپ زنیم. ما کوشش میکنیم از انصاف بیرون نرویم، حتی در تنقید کردن حکومت. بسیار چیزها هست که گفته نمیشود، از زیاده روی شاید شود. برای همین کوشش میکنیم که در تنقید حکومت درون پوری درد است، درون پوری علم است، لیکن خودداری کرده حرکت میکنیم که در تنقیدم زیاده روی نکنیم، فقط کارمون به خاطر اصلاح، پیشرفت و ترقیات کشور باشد. حالا خواستم چند چیز گفته باشم که وقتی جدا شده به ما به پایان رسیده است و ما اشاره کرده ایستادن که زودتر برنامه را به اتمام رسانیم. مشاهدین عزیز، به یکی که شما تشکر میکنم که طول این 3 ساعت ما را با صبر تماشا کردید. تشکر به آنهایی که با ما هم صحبت شدید، در برنامه برآمد کردید، فکر و اندیشه های خودتان را ابراز کردید. به یکی شما تشکر میکنم. الله از یکی من شما راضی باشد و کشور ما هرچی زودتر از دست نفرانی که این کشور را غاصبانه غصب کردند، مالکیتش را از خود کردند و به این ملت فقط از این ملت فقط میپرسند که چند بیخ زردالو شناندی، چند بیخ درخت شناندی، چقدر زمین کشت کردی، چقدر از مهاجرت پول فرستاندی، چه خدمت کردی. فقط همین رو میپرسند، لیکن جایهای خدمتی را خالی نمیکنند که مردم خدمت کرده نشان میدن. باور کنید برادران عزیز، تماشاگران عزیز، من با یک حرف برنامه امروزه را به اتمام میرسونم. این حکومت همین حق را به مردم بدهد که
آزادانه در تاجیکستان زندگی کند بس است. در 10 سال ما به پیشرفته ترین کشور آسیای میانه تبدیل می‌یابیم. در 10 سال شاید در 5 سال باشد. همین آزادی در تجارت، آزادی در استحصالات، آزادی در استفاده تمام ثروت‌های کشور، برابر حقوقی اینها باشد بس است. هیچ کار نکن به دولت، هیچ کار نکن، همچون حکومت دار، همچون رهبر هیئت کشور هیچ کار نکن، همین قدر را بده تو سهمگذار پیشروی ترقیات کشور میشه. همین رو نداده ایستاده ای، حقا همین رو هیچ کار نکن، همین رو نداده ایستاده ای، چی دعوای منی، چی دعوای حکومت داری میکنی؟ حقا همین قدر رو تامین کرده نمیتونی. برای همین هم تماشابینان عزیز، وضعیت مهاجران در مهاجرت خیلی متشنج است و ما هر روزه نامه‌های پای در پای می‌بیاید، سوال‌های پای در پای می‌بیاید، مجبور می‌شوی که قانوندان شوی، مجبور می‌شوی که جمعیت شناس شوی، در بعضی حالت‌ها مجبور می‌شوی که همچون پسیخولوگ گپ زنی، یک دومولا می‌شوی، یکی پسیخولوگ می‌شوی، یکی حقوق شناس می‌شوی. به این بیچاره مهاجر فکر نمی‌کند که ما که رنگ این امام علی رحمان یونیورسال چلویک نیستیم، همین یک کمتر حقوق رو میفهمیم، یک کمی از دین دیانت، یک کمی از ادبیات که در این ساحه ها تحصیل کرده ایم. لیکن مهاجران بیچاره یکی شوهرانشون جنجال کند می نویسند چیکار کنم، فرزندانشون مثلا گریم پارتوف برآمده بروان می نویسند، همه چیز حاضر. برای چی؟ برای اون که این حکومت در همین ساحه هایش فعال نیست. دادش را این ملت، این مهاجر به کی گفتنش را نمیداند. حالا 10 نه 100 نه هزارها زن تاجیک در روسیه فرزنددار شده است، 6 ماهه، 10 ماهه، 1 ساله، 1 نیم ساله فرزند دارد، کار کرده نمیتونه، شوهر ندارد، یا که شوهرش در روسیه پرتافته رفته است، کار کرده نمیتواند، به اجاره پول دادنش در کار. تاجیکستان رود در جای زیست ندارد، جای زیستش همون خانه شوهرش بود که شوهرش پرتافته رفتگی است. این مشکلی ها خیلی زیادند که حکومت پروایی را تماما ندارد. چیکار میکنیم؟ این حکومت رو باید مجبور کردن در کار که مسئولیت شناسی را به عهده بگیرد، حس مسئولیت شناسی در این حکومت پیدا شود، وگرنه باید جای رو خالی کند که یک نفران مسئولیت شناس باید به خدمت بیایند. تماشاگران عزیز، سربلند و پیروز باشید. با امید پیشرفت، ترقیات و گل شکوفای کشور یکایک شما را به الله پاک میسپارم. این بود برنامه دیدگاه و با شما بودم شوکتی محمد. السلام علیکم و رحمت الله و برکاته.